أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الفصل الثاني. عن عبد الله بن عمرو رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا يتوارث أهل ملتين شتى. رواه أبو داود وابن ماجة. ئىككىنچى پەسىل. ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئابدۇللا. بىز ئەمدى كىتابۇل بۇيۇ دېگەن كىتابنىڭكى بابۇل فەرائىد دېگەن مانا مۇشۇ بابقا كەلگەنتۇق. يەنى بابۇل فەرائىز دېگەن كىشىلەرنىڭكى بىر ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇنىڭدىن كېيىن قېلىپ قالىدىغان مىراسخورلارنىڭكى شۇ ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى قېلىپ قالغان ماللىرىدا قانچىلىك مانا ھەققى بار، يەنى نېسىۋىسى، يەنى ئۈلۈشى بار. مانا مۇشۇ نېمە دەيتتۇق، ئۇنى پەرائىز دەيتتۇق. مانا بۇنى قۇرئانى كەرىمدە ئاللا تائالا ھەر بىر ئادەمنىڭكى، ۋارىس بولغان ئادەمنىڭكى ھەر بىرسىنىڭكى ئۆلچەم قىلىپ، ئىككىدىن بىر ياكى يېرىم، ئۈچتىن بىر، تۆتتىن بىر، سەككىزدىن بىر دەپ مۇشۇنداق نېمە قىلغان، ئۇنى بەكىتكەن. مانا بەكەتكەن بولغاندىن كېيىن بۇ نېمە بولغان بولدى؟ ئىسلام دىنىمىزدا مانا ئۆلچەپ بەكىتكەن، مانا بۇ مىراس، يەنى مىراسنىڭكى ئۆلچەپ بەكىتكەن، مانا بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ ئۆلچەملىرى بولغان بولدى، بۇ پەرائىز بولىدىغان بولغان. مانا بۇنىڭكى ئالدىنقى بابدا بىرىنچى بابنىڭكى ھەدىسلىرىنى مانا ئوقۇغان بولدۇق. ھازىر ئىككىنچى بابنىڭكى ھەدىسىگە كەلدۇق. ئەمدى ئىككىنچى بابنىڭكى ھەدىسىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان ھەدىسىدە شۇنداق دېگەن: ئىككى مىللەت، مانا ئىككى مىللەت بىر-بىرسىگە ۋارىس بولالمايدۇ. مانا شۇ ئىككى مىللەت ئايرىم-ئايرىم بولغان ھالەتتە دەيدۇ ئەمدى. ئەمدى لا يتوارث أهل ملتين. مانا تاۋارەسە، يتوارث دېگەن ھەممىمىزگە بىلىمىز، يەنى مانا ۋارىس، يەنى ۋارىس بولالمايدۇ، يەنى مىراسخور بولالمايدۇ. مىللەت دېگەن، يەنى دىن دېگەن گەپ مەنىدە. بىزنىڭكى ما ئۇيغۇر تىلىدا ئىشلىتىۋاتقان مىللەت ئەرەبچە تىلنىڭكى قەۋمىيەت، يەنى قەۋم دېگەن گەپنىڭكى تەرجىمىسى بولىدۇ. بۇ مىللەت دېگەن، مانا قۇرئانى كەرىمدە، ھەدىس رەسۇلۇللاھدا ئىشلىتىلگەن بولسا، بۇ دىن مەنىدە كېلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن شەتتا دېگەن شەتىتنىڭكى جەمئىسى، مەرىدۇننىڭكى جەمئىسى مەرزا بولغاندەك. ئانداق بولغاندىن كېيىن شەتتا دېگەن جەمئى. يەنى ئىككى دىن، يەنى ئىككى دانە دىن بولغان بولسا، شۇ ئىككى دانە دىننىڭكى كىشىلىرى شۇ ئايرىم بولغان ھالەتتە، بىرسى نېمىكەن، بىر دىندا، يەنە بىرسى بىر دىندا. ئانداق بولغاندىن كېيىن ئىككىسى بىر-بىرسىگە نېمە بولالمايدۇ، ئۆلۈپ كەتكەن بولسا، ۋارىس بولالمايدۇ. ئىسلام دىنىمىزنىڭكى مانا قانۇنىچۇ بۇ دەيدۇ. مانا ئالدىنقى دەرسىمىزدە مانا مۇسۇلمان كاپىرغا، كاپىر مۇسۇلمانغا نېمە بولالمايدۇ؟ مانا ۋارىسچۇ بولالمايدۇ دېگەن. مانا بۇ ھەدىسنىڭكى نېمىسى ئۇ؟ ما ھەدىس ئۇنىڭكى تەكىدى بولغان بولىدۇ. يەنى بۇ يەردە يەنى مۇسۇلمان بىلەن كاپىر. يەنى ئاساسەن شۇنى دېمەكچى، چۈنكى مۇسۇلماننىڭكى غەيرىي بولغان كۇپۇر ھەممىسى بىر مىللەت. مەيلى يەھۇدىي بولسۇن، مەيلى ناسارا بولسۇن، مەيلى مۇشرىك ياكى ئاتېئىست بولسۇن، ھەممىنى ئىسلام دىنىمىزدا بۇنى بىر مىللەت دەپ، يەنى بىر دىن، يەنى بىر مىللەت دەپ ئاتايدۇ. ئۇنىڭكى قارشىسى بولغان مۇسۇلمان، يەنى ئىسلام دىنى ئۇ بىر مىللەت دەپ ئاتايدۇ. يەنى مۇسۇلمان بولغان ئادەم بىلەن مۇسۇلمان بولمىغان قايسى دىندىكى بولسۇن، ياكى يەھۇدىي يا خىرىستىيانلار بولسۇن، بۇ بىرسىگە نېمە بولالمايدۇ، ئۇ ۋارىسچۇ بولالمايدۇ دەيدۇ ئەمدى. بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد ۋە ئىبن ماجە رىۋايەت قىلدى. بۇ يەنە ئىمام تۇرمىزى، جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاتىل ۋارىس بولالمايدۇ، ئۇ قاتىل دەيدۇ ئەمدى. قاتىل دېگەن كىم ئۇ؟ قاتىل دېگەن ئادەم ئۆلتۈرگەن، بۇ ھەقسىز ئۆلتۈرگەن كىشىنىڭكى ئۆزىنى، بۇ نېمە دەيمىز؟ ئۇنى قاتىل دەيمىز ئەمدى. ئەمدى ھەق بىلەن ئۆلتۈرۈپتۇ. ھەق بىلەن ئۆلتۈرگەن بولسا، مەسىلەن، ئۇ ئادەم بىر ئادەمنى ئۆلتۈرۈپتۇ ياكى زىنا قىپتۇ ياكى ئىسلام ھاكىمىيىتىگە توپىلاڭ كۆتەرگەن بولسا ياكى دىندىن يانغان بولسا، ئۇ چاغدا ئۇ ئادەم ئۆلتۈرۈشكە ھەق ئەتكەن بولىدۇ. بۇ ئارقىلىق ئۇ ئادەم نېمە قىلىمىز؟ ئۇنى ئۆلتۈرىمىز. بۇ ئىسلام دىنىمىزدىكى بەرگەن نېمىسى، ھەققى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھەق بىلەن ئۆلتۈرگەن بولسا، ئۇ چاغدا ۋارىسچۇ بولالايدۇ. ئەمما ھەقسىز، بىر ئادەم يەنە بىر ئادەمنى نېمە قىلىۋېتىپتۇ؟ ئۆلتۈرۈپتۇ. بۇ يەردە ئام. ئام مەنىنى بىلدۈرىدۇ، لېكىن بۇ خاس. يەنى، بىر ئادەم يەنە بىر ئادەمنى ئۆلتۈرۈپتۇ دېگەن ئۆزىنىڭكى مانا ئۇ قاتىلغا شۇ ۋارىس بولغان ئادەمگە مېلى قېلىپ قالىدىغان ئاشۇ كىمنىڭكى ھېلىقى ئادەمنى مانا ئۇ ئادەم ئۆلتۈرۈۋېتىپتۇ. مەن بۇ ئادەمنى ئۆلتۈرۈۋاتسام، ئىش تېگەرەك، مەن ئۇ ئادەمنىڭكى مېلى ماڭا قېلىپ قالىدىكەن دېگەن، مەن مۇشۇ مەقسەتتە مەن ئۆلتۈرگەن بولسا، مەن بۇ قاتىلنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى مىراسخور، مەن ۋارىس بولالايدىغان ئادەمنىڭكى مېلىدىن ئۇ ئادەمگە مىراسچۇ بېرىلمەيدۇ. سەن ئاشۇ مالنى دەپ ئۆلتۈرگەنما، سەن تۇغقىنىڭنى ياكى ئاكا-ئىنىڭ، ياكى پالان پۇكۇننى. ئانداق بولغاندىكىن سەن شۇ مەقسەتتە ئۆلتۈرگەندىكىن سېنىڭ جازايىڭ، ساڭا ئۇ مەقسىتىڭگە يەتكۈزمەيمىز، دەپ ئىسلام دىن ئۇ ئادەمگىچۇ، ئۇ ئادەمنىڭ مىراسىنىچۇ بەرگىلىچۇ بولمايدۇ ئەمدى. مەقتۇل ئۇ ئادەمنىڭكى نېمىسى ئىكەن؟ مانا ۋارىس بولىدىغان ئادەم ئىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى بەرمەيدۇ. بۇنىڭغا نېمە ئۇ؟ خاس. ئەمما ئۇنىڭدىن باشقا، باشقا ئىشنى قىلىش ئارقىلىق ئۆلتۈرۈلۈپتۇ. مىسال، ئۇ يەردە دېگىنىمىزدەك، يا باشقا ئادەم ئۆلتۈرۈۋېتىپتۇ، ئۇ ئادەمنى، ياكى ئاشۇ ئىسلام دىنىمىزدىكىدەك، مەسىلەن، زىنا قىلىپ ياكى قىساس يۈزىدىن ئۆلتۈرۈۋەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ماڭا قېلىپ قالغان تۇغقانلىرى ئۇ ئىشقا ئارىلاشمىغان بولسا، ئۆلتۈرۈش ئىشىگە ئۇ ۋارىسچۇ بولالايدۇ. ئەمدى بۇ يەردە ئۆلتۈرگەن بالىنىڭكى ئۆزى چوڭ ئادەم بولغان بولسا، بەزى ئۆلىمالار كىچىك بالا ئاشۇ ئۆزىنىڭكى ئاتا-ئانىسى ۋارىسلىرى ئۆلتۈرۈۋاتقان بولسا، ئۇ چاغدا مانا ۋارىسچۇ بولالايدۇ دەيدۇ. چۈنكى كىچىك بالىنىڭكى ئۆزى مانا مۇكەللەپ بولمىغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ جازا ئۇنىڭغا بېرىلمەيدۇ دېگەن كۆز قاراشچۇ بار. يەنە بۇرەيدە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قىلغان ئىدى. چوڭ ئانىغا ئالتىدىن بىرنى، قاچانكى بولمىسا شۇ چوڭ ئانىنىڭكى دۇنىدىن، يەنى ئۇ چوڭ ئانىدىن باشقا بىر، ئۆز ئانىسىچۇ، بىۋاسىتە بولغان ئۆز ئانىسى بولمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا چوڭ ئانىسىغا ئالتىدىن بىرنىچۇ قىلغانتى دەيدۇ. يەنى بىر ئادەمنىڭكى، بىر ئادەم ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇنىڭكى مانا قانداق بوپتۇ؟ ئاپىسى، ئانىسى، ئۆلۈپ كېتىپتۇ. ئەمما ئانىسىنىڭكى ئانىسى ياكى ئاتىسىنىڭكى ئانىسى بولغان باركەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭغا مانا ئاشۇ قۇرئاندىكى ئايەت بويىچە ئۇ قانداق قىلىمىز؟ ئۇنى ئالتىدىن بىر قىلىپچۇ، مىراسىنىچۇ بۆلۈپچۇ بېرىمىز دەيدۇ ئەمدى. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۇ جابىر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى ئاۋاز كۆتۈرۈپ يىغلىغان بولسا كىچىك بالا، تۇغۇلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاپىسىنىڭكى قارنىدىن قورسىقىدا چۈشۈپ، شۇ ئاشۇ ئاۋاز كۆتۈرۈپلا ئىڭاڭ دەپ بىر ھەرىكەت شۇنداقلا قىلدىما، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ تىرىك ئادەمنىڭكىگە ئوخشاش ھۆكۈمچۇ قىلىنىدۇ. قانداق قىلىنىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ناماز ئوقۇلىدۇ ئۇ بالىغا. ئۇ بالىغا مانا يۇيۇپ، تاراپ، كېپەنلەپ، ئۇنداق قىلىمىز، نېمە قىلىمىز؟ ناماز ئوقۇپ، دەپنىچۇ قىلىمىز، ئاشۇ چوڭ ئادەمنىڭكىدەك. ئەگەر ئۇ بالىنىڭ ئۆزى ئۆلۈك تۇغۇلغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە قانداق قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ بالىنىڭ ئۆزىنى بىر لاتىغا تېڭىپلا ئاپىرىپ، ئاشۇ يەرلىك بىر يەرگىچۇ كۆمۈپ قويىمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسىممۇ قويمايمىز، ئۇنىڭغا نامازمۇچۇ ئوقۇمايمىز. پەقەت شۇ بالىنىڭكى تۇغۇلغان ۋاقتى ئۆزىدە ھەرىكەتلىنىپ، ئاۋاز چىققان ھالەتتە نېمىگە تۇغۇلۇشقا باغلىق. مانا ئاشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇ بالىغا ناماز ئوقۇلىدۇ ۋە مىراسچۇ بېرىلىدۇ ۋە ۋۇررىسە. مانا ئۇ بالىنى ۋارىس قىلىنىدۇ. مانا ئۇ بالىغا ئىككىنچى بىر ئادەمنى ۋارىس قىلىنىدۇ. يەنى ئۇ بالىنىڭ ئۆزى شۇ ئىڭاڭ دەپ ئۆلۈپ كېتىپتىما؟ ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا ئاشۇ بالا ئۆلدى، ئۆلگەندىن كېيىن مانا ئۇ ھېلىقى ئاشۇ بالىنىڭكى مانا قېلىپ قالغان، مەسىلەن، ئاتىسى، ئۆلۈپ كېتىپ دەيلى، ئاتىسى ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ ئايالنىڭكى ئۆزى ھامىلىدار قېپتۇ. ھامىلىدار قالغان ۋاقتىنىڭ ئۆزىدە مانا ئۇ قالغان، بالىلىرىغا، يا تۇغقانلىرىغا، نېمىنىڭكى، ھېلىقى مىراسنىڭكى ھەققىنى شۇ بۆلىمىز. ئەمما ئايالنىڭكى قورسىقىدا تېخى بالا تۇغۇلمىغاندىن كېيىن، تۇغۇلمىغاندىن كېيىن ئۇ ھېسسىنىڭكى ئۆزىنى، ئۇ پارچىنىڭكى ئۆزىنى ئاشۇ بالا تۇغۇلغان قەدەر قويىمىز. ئۇنى تېخى بۆلمەيمىز، ئا بالىغا بەرمەيمىز. قاچانكى ئۇ بالا مانا ئاشۇنداق نېمە قىپتۇ، مانا ئىڭاڭ دەپلا شۇنداقلا ئاۋاز كۆتۈرۈپ تۇغۇلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاشۇ نېسىپنىڭكى ئۆزىنى ئاشۇ بالىغىچۇ بېرىمىز. ئەمدى ئاشۇ بالىغا بەرگەندىن كېيىن ئۇ چاغدا قانداق بولىدۇ؟ ئەمدى ئۇ بالا ئۆلگەندىن كېيىن ئۇ بالىنىڭكى ئاپىسى، يەنى قالغان قېرىنداشلىرى بولغان بولسا، ئۇنى ئەمدى تىرىك ھالەتتە بۇ ئادەم، تىرىكتى، بۇ ئادەم ئاتىسىدىن قالغان مىراستى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنى قالغان تۇغقانلىرىغا نېمە قىلىپ بېرىمىز، ئۇنى بۆلۈپ بېرىمىز دەپ مۇشۇنداق نېمە قىلىنىدۇ؟ ھۆكۈمچۇ قىلىنىدۇ دەيدۇ ئەمدى. مانا بالىنىڭكى مۇشۇنداق بويىدىن ئاجراپ كەتكەن، مۇشۇنداق ئاياللار بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، بويىدىن ئاجراپ كەتكەن، ياكى بولمايدۇ، ھەرىكەت قىلماي مۇشۇنداق تۇغۇلغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، بۇنىڭكى ھۆكمى باشقا بولىدۇ ئاياللارغا نىسبەتەن. ئۇ چاغنىڭكى ئۆزىدە، ھېلىقى، تۇغۇلغان، يەنى ئاۋاز كۆتەرمىگەن بولدى، ئاۋاز چىقمىغان بولدى، بولغاندىن كېيىن، ئۇنداق ئايالنىڭكى قورسىقىدا بولسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئەمدى، ئۆلۈك تۇغۇلغاندىن كېيىن تۇغۇلدى بولمايدۇ. تۇغۇلدى بولمىغاندىن كېيىن ئىددەت ئۇنىڭ بىلەن چىقمىغان بولىدۇ. بۇنداق بىر شەكىلدىچۇ بولىدۇ. پەقەت ئاۋاز كۆتۈرۈپ، نېمە قىلىپ تۇغۇش. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن شۇ بالا تۇغۇلدىمۇ ئاۋاز كۆتۈرۈپ، ھامىلىدارلىق ۋاقتىنىڭ ئۆزىدە ئېرى تالاق قىلىۋاتقان بولسا، شۇ تۇغۇلۇش بىلەنلا ئىددەت نېمە قىلىپ كېتىدۇ؟ چىقىپ كېتىدۇ. مانا بۇنداق ھۆكۈملەرچۇ كېلىدۇ ئەمدى. ئۇنىڭدىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ ئايالنىڭكى نىپاس دەيدىغان ھۆكۈم ئۇ چاغنىڭ ئۆزىچۇ ئۇ كېلىدۇ. ئەمما ئۇ ئايالنىڭ ئۆزى، مەسىلەن، بويىدىن ئاجراپ كېتىپتۇ. ئاۋازى تۇغۇلماپتۇ، يەنى ئاۋاز كۆتۈرۈلمەپتۇ. ئۇ چاغنىڭ ئايەتتە دېگىنىمىزدەك، بىر لاتىغا ئاپىرىپ كۆمۈپچۇ قويىمىز. كەسىر ئىبنى ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. بۇ كىشى ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسى بولسا دادىسىدىن. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. دېدى ئابدۇللا دادىسى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قەۋمنىڭكى مەۋلاسى ئۇلاردىندۇر. ئەمدى مەۋلا قەۋمى مىنھۇم دېگەن گەپ ھەدىسنىڭكى ئۆزىنىڭ ئالدىنقى مېنى دەرستە دەپ ئۆتكەنتۇق. يەنى قەۋمنىڭكى بىر قەۋمنى ئازاد قىلغان بولسا، شۇ ئازاد قىلغۇچى شۇ قەۋمنىڭكى ئۆزىدىن، يەنى قۇلنىڭكى ئۆزىدىن ھېسابلىنىپ، ئۇنداق بولغاندىكىن شۇ قۇل، شۇ ئازاد قىلغۇچى ئادەم قانداق بولغان بولسا، ئازاد قىلىدىغان قۇلنىڭكى ھۆكمىمۇ شۇنداق بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بەلكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى جەمەتىدىن، بىرەر بىر كىشى قۇلنى ئازاد قىلغان بولسا، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى ۋە جەمەتى زاكاتنى ۋە ھاكازا بىر نەرسە كېرەكنى ئېلىشقا بولمايتتى. ئانداق بولغاندىكىن ئازاد قىلىنغان قۇلىمۇ ئۇ ئېلىشقىچۇ بولمايدۇ. يەنە بىرسى، ئەمدى قەۋمنىڭكى ئازاد قىلىنغان، شۇ بىر قەۋم ئۇ چاغنىڭ ئۆزىدە ھۆر ئادەم بولىدۇ. مەۋلا ئۇ چاغدا مۇتەق، يەنى ھۆر ئادەمنىڭكى ئازاد قىلىنغان قۇلى. مانا ئاشۇ نېمىدىن بولىدۇ؟ مانا ئاشۇ قەۋمنىڭكى ئۆزىدىن بولىدۇ. يەنى ئاشۇ ھۆر ئادەمنىڭ ئۆزىدىن بولىدىكەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئازاد قىلىنغان قۇلنىڭكى ئۆزىنىڭكى نىساب، يەنى نەسەب جەھەتتە بىر تۇغقانلىرى بىر نەرسە قالما بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى مىراسى ئاشۇ ئازاد قىلغان، يەنى ھۆر ئادەمگىچۇ قېلىپ قالىدۇ، ۋىلا تەرىقىسىدە دېگەن گەپ. ۋىنا بىر قەۋمنىڭكى مانا قەسەمياد قىلىنغان كىشى مانا ئۇ قەۋمنىڭ ئۆزىدىن بولىدۇ. مانا بۇ. يەنى بۇ ھەلىفۇل قەۋم دەيدۇ. مەسىلەن، بۇرۇنقى جاھىلىيەت دەۋرىدە مۇنداق بولىدىكەن. جاھىلىيەت دەۋرىنىڭكى ئۆزىدە، مەسىلەن، بىر ئادەم يەنە بىر ئادەم بىلەن قەسەم قىلىشىدىكەن. يا قەۋم بىر قەۋم بىلەن، يا بىر قەبىلە يەنە بىر قەبىلە بىلەن مۇشۇ ئىتتىپاقلىشىپ قەسەم قىلىشىپ، شۇنداق دەيدىكى، مېنىڭ قېنىم سېنىڭ قېنىڭ. ماڭا، مېنىڭ سالامەتلىكىم سېنىڭ سالامەتلىكىڭ. ماڭا قىلغان ئىش ساڭا قىلغانغا ئوخشاش بولىدۇ، دەپ شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىن كېيىن بۇنىڭكى ئۆزىنى، نېمە دەيدىكەن دېسە، مانا ئىككىمىزنىڭكى، مەسىلەن، قايسىمىز ئۆلۈپ كەتسەك، ئۇنىڭكى مىراسى ساڭا قالىدۇ، سېنىڭكى مېنىڭ قېلىپ قالىدۇ، دەپ مۇشۇنداق قەسەمياد قىلىشىدىكەن. بۇنى ھەلىفۇل قەۋم دەيدۇ. مانا ئاشۇنداق بولسا دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا بۇنىڭكى ئۆزى، مانا ئاشۇ قەۋمنىڭكى ئۆزىنى ھېسابلاپ، ئاشۇ قەۋمنى ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى قالغان مال-مۈلكىنىڭكى مىراسى قەسەم قىلىنغان كىشى، قەسەم قىلىنىپ، قىلىنغان كىشى بىلەن كىشىگىچۇ بولىدۇ دەيدۇ. بۇ مانا ئىپتىدائىي ئىسلامدىكى دەۋردىكى ئىش. مانا بۇ ئىشنىڭكى ئۆزى مەلۇم مۇددەت ئىجرا بولغان بولسىمۇ، لېكىن ئايەتۇل مىراستىن ئىبارەت بولغان بۇ مىراس ئايىتى چۈشكەندىن كېيىن بۇ نېمە قىلىنغان، ئۇنى مەنسۇخچۇ قىلىنغان. بۇ ئىش مانا بۇ ئىسلام دىنىمىزدا ھازىرچۇ يوق. پەقەت بىر ئادەمگە يەنە بىر ئادەمگە ۋارىس بولۇش نېمە ئۇ؟ ئوتتۇرىدا نىساب، نەسەب بولۇشى كېرەك. ياكى نەسەب بولۇشى كېرەك، زەۋجىيەت بولۇشى كېرەك. مانا بۇ ئۇ چاغنىڭكى ئۆزىدە ھېلىقى قۇدىباشلىق دەيمىز. مانا ئاشۇنداقچۇ، مانا ئۇ، مەسىلەن، نەسەب بولۇشى كېرەك، ۋىلادىيەت، مانا بالىلىق بولۇش زەۋجىيەتتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ تۈردىكى، ئاندىن كېيىن ئىتاقىيەتتىن ئىبارەت بولغان مۇشۇ تۈردىكى نەرسە بولسا، ئاندىن كېيىن بىر-بىرسىگە نېمە قىلالايدۇ؟ ۋارىسچۇ بولالايدۇ. ھېلى قوۋمنىڭكى، مانا، قىز قاردىشىنىڭكى ئوغلى ئۇلاردىندۇر. مەسىلەن، بىر قوۋم باركەن، ئۇ قوۋمنىڭكى ئۆزىنىڭكى، مەسىلەن، ئاچا-سىڭىللىرى باركەن، ئۇنىڭكى ئوغلى باركەن. ئوغلى بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئاش قوۋمنىڭكى ئۆزىدىن ھېسابلاپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ قوۋمنىڭكى ئاچا-سىڭلى، يەنى بىر جەمەتنىڭكى ئاچا-سىڭلى بولغان بولسا، ئۆزى ئۆلۈپ كېتىپ، ئۇنىڭكى بالىسى قېلىپ قالغان بولسا، بالىسىغىمۇ مانا ئاشۇ نېمىنى بېرىمىز؟ ئاشۇ ئادەمنىڭ قانچىلىك نېمە بولغان بولسا، مانا شۇ مىراس، مانا ئاشۇنداق چۈشكەن بولسا، مانا ئاشۇنداق نېمە قىلىنىدۇ؟ بېرىلىدۇ دەيدۇ ئەمدى. مىقداد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ مىقداد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «أنا أولى بكل مؤمن من نفسه، فمن ترك دينا أو ضيعة فإلينا.» پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېدى، «مەن ئەڭ يېقىندۇرمەن ھەر قانداق بىر مۇئمىنغا ئۆز نەپسىدىن.» يەنى ھەر قانداق ئادەم ئۆزىگە بەك يېقىن، ئۆزىنىڭكى مەنپەئەتىنى بەك كۆرىدۇ، زىيىنىنىچۇ بەك كۆرىدۇ. بەك ئالدى بىلەن ئۆزىنىڭ ئىشىنى قىلىدۇ. ئەمما پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇئمىنلارغا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا مۇئمىن ئۆزىگە شۇنداق بەك يېقىن، ئۆزىنىڭ مەنپەئەتىنى بەك قوغدىسىمۇ، لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاشۇ مۇئمىنلارغا نىسبەتەن ئۆزىدىنمۇ بەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇئمىنلارغا بەك نېمە ئۇ؟ بەك يېقىن. بەك ئىشلىرىغا بەكچۇ ئىگىچۇ بولىدۇ. مانا بۇ نېمە ئۇ؟ دىننى يەتكۈزۈش، مېھرىبانلىق قىلىش دېگەندەك دۇنيا ۋە ئاخىرەت ئىشلىرىدا مانا مۇئمىنلاردىنمۇ ئۆز نەپسىگە قارىغان ۋاقتىدا مۇئمىنلاردىنمۇ بەك يېقىن ئۆز نەپسىدىن. نېمىشقا؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دۇنيا ۋە ئاخىرەتتە قىلغان مۇشۇ تەلىماتنىڭ ئۆزى، مانا جىق ئادەم ئۆزىگە شۇنداق مەن ئومراق، ئۆزۈمنى بەك ئاسرىسام بولدى دەپ، ئاشۇنداق دەپ ئۆتسىمۇ، لېكىن بەزى تەرەپتە خاتا قىلىپ قويۇپ، ئاندىن نەچچىسى مۇشرىك، نەچچىسى كاپىر، نەچچىسى مۇرتەد، نەچچىسى ئازغۇن بولۇپ كېتىدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا مۇشۇ ئۈممەت، مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزى ئۇنداق بولمىسۇن دەپ، مانا كۈچىنىڭكى يېتىشىچە ئاشۇ رىسالەتنىڭكى ئۆزىنى، مانا ئاللا تائالادىن چۈشكەن ۋەھىينى نېمە قىلغان؟ يەتكۈزگەن. بۇ نېمە بولدى ئەنە؟ مۇئمىنلارغا نىسبەتەن ئۆز نەپسىدىنمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا بەك نېمە بولدى؟ مېھرىبان بولدى. بۇ. ئۇنداق بولغاندىكىن، پەس بىر كىشىگە تەرك ئەتسە، ئۇ كىشى بىر قەرزنى. ئۆلگەن ۋاقتى ئۆزىدە ئۆتىيەلمەي، ئۇ ئادەم قەرز بولغان ھالەتتە ئۆلۈپ كەتكەن بولسا، ياكى ئۇ ئادەمنىڭ ئۆزى زەيئەتنى نېمە قىپتۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە زايا بولۇپ كېتىدىغان، ئەگەر ئۇنىڭغا ئىگە چىقمىسا، زايا بولۇپ كېتىدىغان كىم ئۇ؟ يەنى نارسىدە بالىلىرى. يەنى بالىلىرىنىڭكى ئۆزىنى قىلىپ قويۇپتۇ. يەنى ئۇ كىچىك بالىلار، ئۆزىنىڭ ئىش قىلالمايدىغان. مانا مۇشۇنداق بالىنى قىلىپ قويغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇلىغا كاپالەت قىلىش، مانا بۇلىغا مانا ئىگە چىقىش بىزگىدۇر. يەنى بىزچۇ قىلىمىز ئۇنى، دەيدۇ ئەمدى. مانا تۈنۈگۈن دېگىنىمىزدەك، ئىسلام دىنىمىزدىكى مۇشۇ سوتسىيال جەمئىيەت مانا بۇ نېمىسى، پاراۋانلىق نېمىسى دۆلەتنىڭكى ئىگىسىدە بولىدۇ. ئەسلىدە ئىسلام دىنىمىزنىڭ شۇرتى، غېرىب، مىسكىن، ئىش تاپالماي، مۇشۇنداق بىچارە بولۇپ قالغانلارنى نېمىسى قانداق قىلساڭ قىل دېمەستىن، ئۇنىڭغا دۆلەت رەسمىي ئىگە چىقىپ، مانا داۋالىنىش، ئۆي، ئۇنىڭدىن باشقا چىقىم پىقىملىرىنىڭكى ھەممىنى دۆلەت كۆتۈرىدۇ. ئەسلى ئىسلامىي دۆلەت بۇ. ھازىرقى داڭلاۋاتقان ياۋروپا ئۇ يەردىكى يەنە دۆلەتنىڭ تۈزۈمى شۇنداق داڭلاپ، ئادەمنى ۋاي پۇل بېرىدىكەن، ئاشۇ باقىدىكەن دەپ، ئۆلەتىلىشكە قارىماي ئۆلۈپ كەتسە مەيلى دەپ يۈگۈرۈپ كېتىپ بارىدۇ يا. ئەسلى ئىسلام دىنىمىزدىكى مانا قانۇن تۈزۈمى مۇشۇ ئەمدى. ئەمدى بىر ئادەمكى تەرك ئەتسە، ئۇ ئادەم بىر مالنى، بىر مالنى قىلىپ قويۇپتۇ ئەمدى. قىلىپ قويغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مال ئۇ ئادەمنىڭكى ۋارىسلىرىغىدۇر. ئۇ چاغدا دۆلەتچۇ ئارىلاشمايدۇ. ئىسلامىي دۆلەت نېمە قىلمايدۇ؟ ئارىلاشماي، ئاشۇ ئۆزىنىڭكى ۋارىسلىرىغىچۇ بۆلۈپ بېرىمىز. مەن بىر كىشىنىڭكى مەۋلاسىدۇرمەنكى، ئۇنىڭغا نېمە يوق؟ مەۋلاسى يوق. يەنى ئىگىسى يوق ئادەمنىڭكى ئىگىسى مەن بولىمەن. يەنى مەن بولىمەن. يەنى ئۇ ئادەمنىڭكى، مانا قۇرئانى كەرىم دېگەندەك، ئاللا تائالا، مانا ما ئادەم مانچە ئۆلۈپ كەتسە، ئۇنىڭكى مانداق تۇغقىنى بولسا ئۈچتىن بىر، ياكى ئالتىدىن بىر، ياكى سەككىزدىن بىر، يا يېرىمى، يا ئۈچتىن ئىككىسى دېگەن مۇشۇ نېمە بار؟ مېنىڭ ئۆلچەم بار. مېنىڭ ئۆلچەمنى ئالىدىغان ئەھلى پۇرۇز، ئەسھابۇل پۇرۇز دەيدۇ ئەمدى. مېنىڭ مۇشۇنى ئالىدىغان بىر تۇغقىنى يوق ئىكەن. ياكى ئۇنى ئەسەبىي جەھەتتە قىلىدىغان بۇ بىر تۇغقان يوق بولغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە ئۇنىڭغا مەنچۇ، مەن تۇغقان بولىمەن. يەنى دۆلەت ئىگە بولىدۇ ئۇنىڭكى مېلىغا. يەنى دۆلەت ئىگە بولۇپ، ئۇنى دۆلەتنىڭ خەزىنىسى بولغان بەيتۇل مالغىچۇ ئالىمىز بۇنى. شۇنىڭ بىلەن نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ئەرىسۇ مالەھۇ. مەن ۋارىس بولىمەن ئۇ ئادەمنىڭ مېلىغا. يەنى بۇ يەردە مەن ئۇ ئادەمنىڭكى مېلىغا ۋارىس بولىمەن دېگەنلىكتىن، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەن، ھېچقانداق ۋارىس بولغان بىر كىشى بولمىغان بولسا، ئۇنىڭكى مېلىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېلىپ ئۆزىنىڭكى شەخسىي مۈلكىدە ئىشلىتىدۇ دېگەنلىك ئەمەس. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەينى ۋاقىتنىڭ ئۆزىدە مېنى پەيغەمبەر بولغاندىن سىرت ھەم دۆلەتنىڭكى باش نېمىسى ئۇ، قوماندانى، باش رەئىسى، ھەم دۆلەتنىڭكى، ئىسلام دۆلىتىنىڭ ئۆزى بولغان بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇڭا مەن ئۇنىڭكى مېلىغا مىراس ئالىمەن دېگەن، يەنى مېنىڭكى ئۆزى شەخسىي مەنپەئەتىم ئۈچۈن ئەمەس، مەن دۆلەتنىڭ خەزىنىسىگە قويۇپ، بەيتۇلمالغا ئۇنىڭدىكى شۇ ئېھتىياجلىق يەرگە شۇ يەرگە شۇ بېرىۋاتىمىز دېگەن گەپ بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ مۇنداق دېگەن گەپ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەن كىشىنىڭكى، مىراس ئالىدىغان كىشى بولمىسا ۋارىس بولىدىكەن دېگەن گەپ بۇ ئەمەس. ۋە ئەفۇككۇ ئانەھۇ. مەن يېشىممەن شۇ كىشىنىڭكى، يەنى ئىگىدارچى قىلغان بىر، ئىگىسى يوق بىر كىشى باركەن. مەن ئاتا-ئانىسى يا ۋارىس بولغان بىر تۇغقانلىرى بىر نەرسە يوق بولغان بولسا، مەن ئۇ كىشىنىڭكى ئۆزى بىر يەرگە ئەسىر چۈشۈپ قالغان بولسا، شۇ ئەسىردىن مەن نېمە قىلىمەن؟ يېشىپچۇ مەن ئىگە بولۇپ، مەن چىقىمەن. يەنى ئىسلامىي دۆلەتتە بىر مۇسۇلمان بىر كاپىرنىڭكى قولىغا ئەسىرگە ياكى تۈرمىگە چۈشۈپ قالغان بولسا، دۆلەتنىڭكى ئۆزى ئىسلامىي دۆلەت شۇ پۇقراسىغا رەسمىي ئىگە چىقىپ، مەن نېمە كېتىشىدىن قەتئىينەزەر، ئۇنى ئۇ يەردە قۇتۇلدۇرۇپچۇ ئەچىقىدۇ. ئەسلى ئىسلامىي دۆلەتچۇ مۇشۇ ئەمدى. مانا ھازىر بەزى دۆلەتلەرنىڭكى ئۆزىنىڭ پۇقرالىرىغا شۇنداق بىر ياخشىلىق قىلسا، بىز ئۇ چاغدا، ۋوي، ماشائاللا، ئانداق قىلىدىكەن، ئايەردىن يەرگە كۆتۈرۈپ، ما يەرگە ئەكېلىدىكەن دەپ شۇنداق خوش بولۇپ كېتىمىز. ئەمما ئىسلامىي دۆلەت مۇشۇنداقتى. ھەر بىر پۇقراغا ئۆزىگە قانداق ئىگە چىققاندەك، ھەتتا ئۆزىدىنمۇ بەك نېمە قىلىدۇ؟ مېھرىبانلىققىچۇ كۆيۈنىدۇ. بۇ. مەيلى، ما يەردە ئەمدى ئانەھۇ دېگەن گەپ، ئەسلى ئانىيەھۇ دېگەن گەپ بولىدۇ. مانا ئانا يەنى دېگەن گەپ، يەنى ئەسىر چۈشۈپ قالدى دېگەن گەپ بولىدۇ. ئەسىر چۈشۈپ قالغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە يانىكى ئۆزىنى بۇ ئەرەب تىلىنىڭ ئۆزىدە بۇ ناقىس بولسىمۇ، ئۇنى چۈشۈرۈۋاتىدىغان ئاشۇنداق بىر ئادەت باركەن، شۇڭا بۇنى ئانەھۇ دېگەن گەپ ئەمدى. ۋە خال، يەنى ئاپىسىنىڭكى ئاكا-ئىنىسى. بىر كىشىنىڭكى ۋارىسىدۇركى، ئۇنىڭغا نېمە يوقكەن؟ ۋارىس يوقكەن. ئۇنىڭغا ۋارىس يوق بولۇپ قالغان بولسا، بىر ئادەم ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلۈپ كەتكەندىن كېيىن يا ئاتىسى يوق، يا ئاپىسى يوق، يا ئاكا-ئىنىلىرى يوق. قۇرئانى كەرىمدە دېيىلگەن ئەسھابۇل پۇرۇز، ئۇچۇ يوق. يوق بولغان چاغنىڭكى ئۆزىدە قانداق قىلىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاشۇ ئادەمنىڭكى، ئاشۇ ئاپىسىنىڭكى ئاكا-ئىنىلىرىغا مىراس قىلىپچۇ بۆلۈپ بېرىمىز. مانا ئەگەر ئۇ بولمىغان ۋاقتىمىزدا ئاندىكى بۇنىڭكى ماللىرى، مانا بۇ چاغنىڭ ئۆزىدە ئەسھابۇل پۇرۇز دەيدۇ، نېمە، ئەسەبەت دەيدۇ، ئۇنىڭكى زۇل ئەرھام دەيدۇ، بۇ ئۈچ تۈرلۈك. ئاندا ئۇنىڭكى بۇنداق بىر تۇغقانلىرى يوقكەن. تۇغقانلىرى يوق بولسا، ئۇ چاغدا ئۇ ئادەمنىڭكى قېلىپ قالغان ئاشۇ مال-مۈلۈك ھەممىنى ئىسلامىي دۆلەت، دۆلەت خەزىنىسىگە ئېلىپ، بەيتۇلمالغا ئېلىپ، مانا بەيتۇلمالغا قويۇپ، ئۇنىڭكى ئۇ مالنىڭكى ئۆزىنى شۇ كىشىلەرنىڭكى ئېھتىياجى بار كىشىلەرگە نېمە قىلىپ بېرىدۇ؟ تەقسىم قىلىپ ئىشلىتىدۇ ئەمدى. مانا ۋارىس بولالايدۇ. بۇ خال، يەنى ئاپىسىنىڭكى ئاكا-ئىنىسى، مانا ئۇ ئادەمنىڭكى مېلىغا ۋەينا ئاجرىتىدۇ، يەنى يېشىدۇ. بۇ خال شۇ ئادەمنىڭكى ئەسىرىنى. يەنى ئۇ ئادەم ئەسىرگە چۈشۈپ قالغان بولسا، ئۇ ئادەم بىر كاپىرغا يۇنى بولغان بولسا، ئۆزى ئىگە چىقىپ مېڭىپ، مانا بۇنى قۇتۇلدۇرۇشقا نېمە قىلىدۇ؟ ئاشۇ ئادەمچۇ مەسئۇل دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمچۇ مۇشۇنداق دېدى. ئەمدى يەنە بىر رىۋايەتتە شۇ، يەنە بىر رىۋايەتتە مەن بىر كىشىنىڭكى ۋارىسىدۇرمەنكى، ئۇنىڭغا نېمە يوق؟ ۋارىس يوق. يەنى ۋارىس يوق بىر قۇرئانى كەرىمدە دېيىلگەن ئەسھابۇل پۇرۇز دېگەن ۋە ئۇنىڭدىن باشقا ئەسەبە دېگەن بىر تۇغقانلىرىچۇ يوقكەن، ۋارىس بولىدىغان. تۇغقانلىرى يوق بولغان بولسا، مەن ئۇنىڭكى نېمىسى بولىمەن؟ ۋارىسى بولىمەن. يەنى مەن بولىمەنكى، بۇنى دۆلەتنىڭ خەزىنىسىگە، ئىسلامىي دۆلەتنىڭكى خەزىنىسى بولغان بەيتۇلمالغا نېمە قىلىمىز؟ ئۇنى ئەكېلىمىز. شۇنىڭ بىلەن ئاشۇنداق بولغاندىن كېيىن، ئەقىلۇ ئەنھۇ ۋە ئەرىسۇھۇ. مەن ئۇ ئادەمدىن نېمە قىلىمەن؟ مەن دىيەت بېرىش ئارقىلىق ئۇ ئادەمنى شۇ قۇتۇلدۇرىمەن ۋە ئۇ ئادەمگە نېمە بېرىمەن؟ ۋارىسچۇ بولىمەن. ئەمدى ئەقىلۇ دەيدۇ. ئەقىلۇ دېگەن ئەقىل دېگەن چىگىدى دېگەن گەپ ئەسلى. بۇ يەردە ئەمدى ئەقىل دېگەن دىيەت. يەنى بىر ئادەم بىر جىنايەت ئۆتكۈزۈپ قالغان بولسا، شۇ جىنايەتتە خاتا جەھەتتىن بىر ئادەم ئۆلتۈرۈپ قويغان بولسا، ئۇ مەقتۇل تەرەپنىڭكى ئۆزى بۇنىڭغا، مەسىلەن، تۆلەم تۆلىسۇن دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تۆلەمنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ دىيەت ۋە ئەقىل دەيدۇ ئەمدى. بۇنى شۇ ئادەمنىڭكى مىراسخور، شۇ ھېلىقى تۇغقانلىرى، ئەگەر ئۇ ئادەم بولمىسا، بۇلار ھەمكارلىشىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم تۆلەمنى بېرىپ، ئاندىن كېيىن بۇ ئادەمنى بۇ جىنايەتتىن نېمە قىلىدۇ؟ بۇ جازادىن قۇتۇلدۇرۇپ قالىدۇ. بۇنى نېمە دەيدۇ؟ ئەقىل دەيدۇ ئەمدى. ۋە ئۇ ئادەمگە ۋارىسچۇ بولىمەن. ئەمدى ۋارىس بولىمەن دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئالىدۇ دېگەن ئەمەس. ئۇ يەردە دېگىنىمىز دۆلەتنىڭكى خەزىنىسىگە قويۇلىدۇ. ئەمدى خال بىر ئادەمنىڭ ۋارىسىدۇركى، ئۇنىڭغا نېمە يوق؟ ۋارىس يوق. يەنى ۋارىس يوق بىر ئادەم بولۇپ قالغان بولسا، مانا خال ئاپىسىنىڭكى ئاكا ئىنىسى، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ نېمە بولالايدۇ؟ ئۇ ۋارىسچۇ بولالايدۇ. مانا ئەقىل قىلىپ قۇتقۇزالايدۇ. مانا دىيەت بېرىش ئارقىلىق، تۆلەم بېرىش ئارقىلىق مانا قۇتقۇزدى بۇ خال. ئۇ نېمىدىن؟ ۋارىس يوق ئادەمدىن. يەنى قاراپ باقسا، ئۇنىڭغا ۋارىس بولغان بىر تۇغقانلىرى يوقكەن. ئەمما بۇ جىنايەتنى ئۆتكۈزۈپ قاپتۇ. ئۆتكۈزۈپ قالغان بولسا، بۇ ئادەم ئاشۇ تۆلەم تۆلەش ئارقىلىق ئا ئادەمنى نېمە قىلىدۇ؟ قۇتۇلدۇرىدۇ. ۋە ئۇ ئادەمگە نېمە بولالايدۇ ھەم؟ ۋارىسچۇ بولالايدۇ، دەپ مەن مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى مۇشۇ ئىلىم، پەرائىز دەيدىغان بىر ئىلىم بار. مانا تۆۋەندىمۇ كېلىدۇ. بۇ ئىلىم ناھايىتى مۇھىم ئىلىم. ۋاسىل ئىبن ئەسقا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ۋاسىل، ۋاسىلە، ۋاسىل دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مانا جۇغلايدۇ ئايال ئۈچ مىراسنى. سالاسۇ ماۋارىس. ماۋارىس دېگەن نېمە؟ مىراسنىڭ جەمئىسى. يەنى ئايال كىشى ئۈچ تۈرلۈك ئىش قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە، شۇ ئۈچ تۈرلۈك ئىشنىڭكى ئۆزىدە مەن مىراس ھەققىگە نېمە بولىدۇ؟ ئۇ ئىگىچى بولىدۇ. ئۇ قاۋۇ. بىرىنچى، ئەتىقىھا. مانا شۇ ئايالنىڭكى ئازاد قىلىنغان قۇلىنىڭكى ئاشۇ ۋالا شەكلىدە ئۇنىڭكى مىراسىغا، مانا ئاشۇ قۇلنىڭكى نېمىسى يوق، نەسەبىي بىر تۇغقىنى يوق. تۇغقىنى يوق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى مال-مۈلكى ئاشۇ ئەتا ۋالا شەكلىدە مانا ئاشۇ ئايالغىچۇ قېلىپ قالىدۇ. بۇ توغرا. ۋە لەقىتىھا. مانا شۇ ئايالنىڭكى تېپىپ بارغان نېمىلىرىگە، كىشىسىگە. يەنى بىر ئايالنىڭ ئۆزى بىر بالىنى تېپىپ بېرىپتۇ. تېپىپ بېرىپ ئۇ ئادەم، ئۇ ئايال بېقىپتۇ. باققان بولغاندىكىن، مانا بۇ بالىنىڭ ئۆزى ئۆلۈپ كەتكەن بولسا، ما ئايالنىڭكى ئۆزى ئا بالىغا نېمە قىلىدۇ؟ ئىگە چىقىپ، ئا مالنىڭكى، مۈلكىنىڭكى ئۆزىنى، مال-مۈلكىنىڭ ئۆزىنى بۇ ئايال مانا مىراسچۇ ئالىدۇ دەيدۇ. بۇ ھەدىسنىڭ نېمىسى ئۇ؟ زاھىرى. لېكىن بۇ يەردە ئەمدى ۋە لەقىتىھا دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ ئۆزىنىڭكى ئاشۇ تېپىپ بارغان مالغا مېنىڭ ۋارىس بولىدۇ دېگەن گەپ ئەسلى. ۋە تېپىپ بارغان بالىغا ۋارىس دېگەن گەپنىڭ ئۆزى، مەسىلەن، ئىسلامىي دۆلەتنىڭكى ئۆزىدە ئاشۇنداق يېتىم بالا، ئاتا-ئانىسى يوق بالا بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بالىنىڭكى ئۆزىنى ئىسلامىي دۆلەت رەسمىي كېپىل بولۇپ، ئىگە چىقىپ، ئۇنىچۇ باقىدۇ. ئۇنىڭكى يېمەك، ئىچمەك، مانا پۈتۈن نەرسىنىڭكى ھەممىنى دۆلەت ئىگە بولىدىغان گەپ، ئىسلامىي دۆلەت. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە دەيدۇ ئەمدى، بۇ ھېلىقى تېپىپ بارغان بالىنىڭ ئۆزى، ئايالنىڭ ئۆزى بىۋاسىتە ھېلىقى نەسەب جەھەتتە تۇغقان دەپ ئۇنداق ۋارىس بولىدۇ دېگەنلىك ئەمەس. بۇ يەردە ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئا بالىنىڭ ئۆزىنى كىم شۇ باش تېپىپ بارغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇنىڭغا بېرىلىدۇ. ئەسلى دۆلەت ئىگە بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە دۆلەت ئىگە بولغان بالىنىڭكى ئۆزىنى ئۇنىڭغا بۇنىڭغا سەن ما بالا قارا دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ھېلىقى ئىدارە بىناسى قۇرۇلمىغان ئوخشايدۇ. شۇ قالا دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇسۇلمانلارنىڭكى قالغان كىشىلەرگە قايسى مۇۋاپىق نېمە قىلسا، دۆلەت شۇنىڭغا بېرەتتى. ئەمما شۇنىڭغا بەرگەندىن كۆرە، بۇ ئايالنىڭكى تېپىپ بارغان ئاشۇ ئايالنىڭكى ئۆزى، مانا ئۇنىڭغا بەرسە، ئۇ نېمە بولىدۇ؟ ياخشى بولىدۇ. يەنى بۇنى دېمەكچى ئەمدى. يەنە بىرسى، مانا ئۇ ئايالنىڭكى بالىسىغىكى لەنەت ئوقۇدى، لەنەت قىلدى. بۇ ئايال ئۇ بالىدىن نېمە قىلدى؟ لەنەتچۇ قىلدى. يەنى ئۇ ئايالنىڭكى قورسىقىدا بىر ئېرى باركەن، قورسىقىدا بىر بالىسى باركەن. شۇنىڭ بىلەن ئېرى نېمە قىپتۇ؟ ما بالا مېنىڭ ئەمەس دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايالنى، ئۇ بالىنى نېمە قىپتۇ؟ نەسەبنى نەپى قىپتۇ. مېنىڭ بالام ئەمەس بۇنىڭ قورسىقىدىكى دەپ. ئەمدى مېنىڭ ئەمەس دېگەنلىككە يا بىر گۇۋاچى يوق. يەنى ما ئايالنىڭكى ئۆزى پالان ئەر بىلەن ياتتى دەيدىغانغا تۆت دانە ئەركەك. مانا ئاش ياتقاننىڭ ئۆزىدە رەسمىي شۇ ئىش بولدى دەيدىغانغا كۆرگەن بىر نېمە يوق، بىر ئەركەك، بىر ئادەم يوق، يا گۇۋاچى يوق، ياكى ئۆزى ئىقرار قىلمىدى. ئاپىرىپلا گۇمان بىلەن، ئاندىن كېيىن بۇ ئەر ئاشۇنداق دەپ گۇمان قىلىپ، ئاشۇنى نەپى قىلىپ ئۇنىمىدى، مېنىڭ بالام ئەمەس بۇ دەپ. ئەمما ئۆزىنىڭ ئايالى. ئۇ چاغدا شەرىئەت قانداق قىلىدۇ؟ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىنى ئەكېلىپ ئەمىسە، ئۇ چاغدا ئايالما دەيدۇ، ياق، ما مېنىڭكى بالام دەيدۇ. ياق، مۇشۇنىڭكى بالىسى دەيدۇ، مەن ئۇ ئىشنى قىلمىدىم دەيدۇ. ئايال ئەر دەيدۇ، ياق، ئاشۇنى ئۇنداق قىلدى، بۇ مېنىڭ بالام ئەمەس، مېنىڭ پۇشتۇمدا چۈشمىدى دەيدۇ ئەمدى. دېگەندىن كېيىن ئۇ چاغدا لىئان دەيدىغان بىر قانۇن بار. لىئاننى ئىككىسى قىچىتىپ ئەكىرىپ، ئاندىن كېيىن ئاشۇ قۇرئانى كەرىمنىڭكى دېگىنى بويىچە، مانا ئاشۇ رەسمىي سوتلاپ، ئۇنىڭدىن كېيىن سوتتا قازى، مانا قۇرئاننىڭ دېگىنى بويىچە تۆت قاتا دەيدۇ، ئەر كىشىمۇ تۆت قاتا دەپ، ئاندىن كېيىن ھەر ئىككىسى بىر-بىرسىگە لەنەت ئېيتىشىپ، شۇنىڭ بىلەن مانا مۇشۇ دېگەن نەرسىدە مەن نېمە؟ مەن ھەق، مەن راستچىل. ئەگەر بولمىسام، مەن مانداق بولۇپ كېتەي. ئەر كىشى شۇ مەزمۇندا گەپنى قىلىدۇ. شۇنىڭ بىلەن ئۇ شەرئىي مەھكىمە ئىككىسىنى ئاجراشتۇرۇۋاتىدۇ. ئا بالىنىڭكى ئۆزى نېمە بولغان گەپ؟ ئا بالىنىڭكى ئۆزىنىڭكى ئاتىسى يوق بولىدۇ. ھەم ئاتىسى يوق بولغاندىن كېيىن، مەن ئايالنىڭكى ئۆزى ئاش بالىنى لەنەت قىلدىما؟ سېنىڭ بالاڭ بۇ دېگەندىكىن، ئا كىشى ئۇنىمىغاندىكىن، ئا كىشىنىڭكى، ئۇچان لەنەت ئۇما قەسەم قىلدى، ئۇنىڭدىن ئا بالىنىڭ ئۆزى ئاتىسىز قېلىپ قالدى. ئاتىسىز قېلىپ قالغاندىكىن، ئۇچان ئۆزىدە ئايال، ئا بالىنىڭ ئۆزى ئاتىسىز بولۇپ قالسىمۇ، لېكىن ئۆزىنىڭ پۇشتىدا تۇغۇلغاندىكىن، ئۇچاننىڭ ئۆزىدە ئا بالا ئۆلۈپ كېتىپ قالغان بولسا، ئۇچاننىڭ ئۆزىدە ئا يا ئاپىسى ئۆلۈپ كەتكەن بولسا، بۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا مىراس ھەق ھوقۇقچۇ بولىدۇ. ئەمما ئەر كىشىنىڭكىچۇ بولمايدۇ. چۈنكى مېنىڭ بالام ئەمەس دەپ نەپى قىلىپ يوق قىلىۋەتتى يا ئەمدى بۇ. يەنى بۇنىچۇ دېمەكچى ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى، ئەبۇ داۋۇد ۋە ئىبنى ماجە نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ئەمر ئىبن شۇئەيب رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. مانا بۇ كىشى ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسى بولسا دادىسىدىن شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. قانداق بىر كىشى مانا زىنا قىلسا، ئاھەرە يۇئاھىرۇ مۇئاھەرەتەن دەيدۇ، يەنى ئاھىر دېگەن گەپ، زىنا قىلدى دېگەن گەپ. بۇ ئەسلى ئاھەرە دېگەن گەپنىڭ ئۆزى كېچىسى. ئاشۇنداق ئېرى يوق ئەر-ئاياللارنىڭ ئۆزى كېچىسى ئاشۇنداق ئىش قىلغانلارنىڭ ئۆزىنى ئەسلى ئاھىر دەيدۇ. يەنى كېچىدە. ئەمما زىنا دېگەن، زانى دېگەن ئام. ئەمدى بۇ ئاشۇنىڭغا خاس بولۇپ، كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە بۇ زىنا قىلدى دېگەن مەنىدە. يەنى ھەر قانداق بىر ئەر بىر ھۆر ئايال بىلەن ياكى دېدەك بىلەن زىنا قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بالا زىنانىڭ بالىسى بولىدۇ. مانا بۇ زىنانىڭكى ئۆزىنى ئوقۇيمىز. يەنى شەرئىي تەرەپتىن ئۇ ئادەم ئالدىم تەگدىم دېيىشمەي، مانا ئۇنىڭكى شەرتىنى ئۆتىمەي، گۇۋاھ ياكى بولمايدۇ، مانا، گۇۋاھچىلىق، شۇنىڭدەك مېھىر ھەققىنى بېرىشمەي، ئالدىم تەگدىم دەپ جامائەتنىڭ ئوتتۇرىسىدا رەسمىي نىكاھ قىلىپ، توي قىلىپ ئۇنداق قىلماي، ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا جىنسىي ئالاقە قىلغان بولسا، بۇ شەرىئەتتە ئۇ نېمە بولغان بولىدۇ؟ زىنا بولغان بولىدۇ. مانا شۇ زىنا قىلغان ئىشتا بىر بالا تۇغۇلۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ بالىنىڭ ئۆزى ۋەلەدى زىنا، يەنى ئاتىسى يوق بۇ بالىنى دەپ ھۆكۈم قىلىمىز. ئا ئادەمنىڭ ئۆزىنى بولمايدۇ. مەيلى داۋا قىلىۋالسا بالىسى بولمايدۇ. ئۇنىڭ بالىسى بولۇش ئۈچۈن ئۇنىڭ يولى بار. ئۇ قاۋۇ، مانا، ئەر بىلەن ئايال ئىككىسى نىكاھ قىلىدۇ. نىكاھ قىلىپ، ئاندىن كېيىن شۇ قانۇننى ئاندىن ئۆتىگەندىن كېيىن ئىككىسى يېقىنداشلىق شۇنىڭدىن ئانداق بارلىققا كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككىسى ئورتاق بالىسى بولىدۇ. ئەمما ئۇنىڭكى قانۇنى بولغان بۇ نىكاھدىن ئىبارەت بولغان بۇ نەرسىنى قىلماي، ئاندىن كېيىن كۆڭلىنىڭ كەينىگە كىرىپ، مۇشۇنداق ۋەسۋەسىنىڭكى خاتا ئىشنى قىلىپ، ئاندىن كېيىن بۇ ئۇنىڭكى نېمىسى، بۇ ئۇنىڭدا قېلىپ قالغان بولسا، مانا شەرئىينىڭكى ھۆكمى ئۇ ۋەلەدۇ زىنا. زىنادىن تۇغۇلغان بالا بولىدۇ. ئاتىسى يوق بالا بولىدۇ. مانا ھازىرقى كۈندە مانا ئاشۇنداق ئىشلارچۇ مانا كۆرۈۋاتىمىز. بۇزۇلۇپ كەتكەن زاماننىڭ ئۆزىدە ئەمدى بىر نەرسە دېگىلى بولمايدۇ. مانا بۇنداق بولۇپ قالغان بولسا، مانا ۋارىس بولالمايدۇ بۇ بالا. يەنە ئاشۇ ھېلىقى زىنا قىلغان ھېلىقى ئەرگە نېمە بولالمايدۇ، ۋارىسچۇ بولالمايدۇ. ۋە مىراس بولۇنمايدۇ ئۇ بالا. يەنى مىراس بولۇنمايدىكى، مەسىلەن، ئۇ بالىنىڭ ئۆزى، مەسىلەن، ئاپىسى ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇنىڭغا بىر مال قېلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بالا مېنىڭكى دەپ ئەنىڭكى ئۆزى، ئۇ بالىنىڭكى مىراسىغىچۇ ئورتاقچۇ بولالمايدۇ مېنىڭغا. مەن، مېنىڭ ئۈلۈشۈمنى، ھەسسەمنى ئالىمەن دېيەلمەيدۇ. يەنى بۇ دېمەك، مۇشۇ ۋەلەدۇ زىنادىن ئىبارەت بولغان بۇ زىنادا تۇغۇلغاندىكى بالىنىڭكى ھۆكمىچۇ مۇشۇ. يەنى دېمەك، بۇنىڭدا زىنانىڭكى نەقەدەر ئېغىر، بىر گۇناھ ئىكەنلىكى مۇشۇ يەردە چىقىپ تۇرىدۇ. شۇنىڭ ئۈچۈن زىنا دېگەن مۇشۇنداق قالايمىقان ئىشنى ئېلىپ كەلگەندىن كېيىن، شۇنىڭ ئۈچۈن ئىسلام دىنىمىز مۇشۇ زىناغا ئاپىرىدىغان بارلىق ئىشلارنىڭكى، يەنى سەددۇ زەرىئە شەكلىدە نېمە قىلغان، ئۇنى ھارام قىلغان. مانا ئەر-ئايال يالغۇز بىر يەردە تۇرماسلىق، مەيلى ئۇ ئەر-ئايالنىڭكى ئۆزى نامەھرەم بولغان ياكى ئاتا-ئانىسى ياكى ئاكا-ئىنىسى مانا بولمىغان ياكى ئېرى بولمىغان بىر ئادەم بىلەن ھەر قانداق بىر شەرت ئاستىدا، مەيلى ئۇستاز بولسۇن، مەيلى شاگىرت بولسۇن، مەيلى ھەرقانچە يېقىن بىر ئادەم بولسۇن، مەيلى پادىشاھ بولۇپ كەتسۇن، مەيلى دىنىي ئالىم بولۇپ كەتسۇن، ئۇ ئىككىسىنىڭكى يالغۇز بىر ئۆيگە كىرىپ ئولتۇرۇشنىڭكى ئۆزى تۈپتىن ھارام ئىسلام دىنىمىزدا. نېمىشقا؟ مانا بۇ ئىش نەگە ئاپىرىپ قويىدۇ؟ شۇ زىناغا ئاپىرىپ قالىدۇ. شۇنىڭدەك ئاياللارنىڭكى ھىجابلىنىش مەسىلىسى. مانا ئاياللار ھىجابلانسۇن، ئۆرەت جايىنى ياپسۇن، كىيىمنىڭ ئۆزى مانا شۇ كەڭرىرەك بولسۇن، تار بولمىسۇن، كۆرۈنۈپ قالغۇدەك بولمىسۇن دېگەن گەپنىڭ ئاساسىي نېمىسى، مەقسەت نېمە؟ مۇشۇ چوڭ زىنادىن ئىبارەت بولغان ئا نەرسىگە نېمە قىلىپ قالىدۇ؟ ئاپىرىپ قالىدۇ. بۇ نېمە؟ ھەممىسى سەددى زەرىئە. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، شۇنىڭدەك، مەسىلەن، ئەرنىڭكى ئايالغا شەھۋەت بىلەن قارىشى. شەھۋەت بىلەن مانا ھۇزۇر، تاتلىق، مۇشۇنداق مەقسەت ئېلىش مەقسىتىدە گەپلىشىشى. مەسىلەن، تېلېفوندا، مەسىلەن، ئىنتېرنېتتا، مانا ئاشۇنداق مەقسەتتە. مەسىلەن، شەھۋەت ئەمەس، مەن زۆرۈر ئىكەن، ئىجتىمائىي دوختۇرلۇق يا ئېلىم-سېتىم، يا بولمايدۇ دەرس ئۆگىنىش يا ئۆگىتىش، يا ئىجتىمائىي مۇناسىۋەت شەكلىدە شەھۋەت ئارىلاشمىغان نورمال ئەر كىشىنىڭكىدەك، نورمال ئايال بولسا ئايالنىڭكىدەك مۇنداق بىر گەپلەشسە ئۇ دۇرۇس. ئەمما قالاش ۋە ئاشۇ گەپلىشىشنىڭكى ئۆزى، مەيلى تېلېفوندا بولسۇن، نېمىدە بولسۇن، ئۇنىڭغا شەھۋەت ئاساسىدا يامان مەقسەت، يامان نىيەتنىڭكى غەرەز مەقسىتى گەپ قىلغان بولسا، بۇ ھارام. بۇ نېمە؟ ئۇ سەددى زەرىئە. بولمىسا، ئۇ گەپلىشىشنىڭ ئۆزى بىۋاسىتە ھارام ئەمەس ئۇ. چۈنكى شۇ گەپلىشىۋەرگەندىن كېيىن، ئاشۇنداق قاراۋەرگەندىن كېيىن، ئاشۇنداق سۆزلىشىۋەرگەندىن كېيىن ئاپىرىپ چوڭ زىناغا ئاپىرىپ قويىدۇ. چوڭ زىناغا ئاپىرىپ قويغاندىن كېيىن نىكاھسىز ئاشۇنداق ئىش بولىدۇ. نىكاھسىز بولغان بالا ئاشۇنداق تۇغۇلۇپ قالىدۇ. تۇغۇلۇپ قالغان بىچارە بىر جان، ئاتىسى يوق، ئاشۇ ھاياتىدا ئاشۇنداق ئۇنىڭ بالىسى ئاشۇنداق ئۆتۈپ كېتىدۇ ئەمدى. شۇنداق خەتەر نەرسە. شۇنىڭ ئۈچۈن ئىسلام دىنىمىز زىنا ۋە ئۇنىڭكى مۇقەددىماتلىرى ۋە ئۇنىڭكى ۋاسىتىلىرىنىڭكى ھەممىنى نېمە قىلدى؟ ئۇنى ھارام قىلىشتىكى سەۋەبچۇ شۇ ئەمدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈچۈن بولغان بىر مەۋلا، يەنى ئازاد قىلىنغان بىر قۇل، ئۆلدى بۇ قۇل ۋە تەرك ئەتتى ئۇ قۇل، بىردە بىر شەينى تەرك ئېتىپتۇ. ۋە مىراس مال قىلىپ، ۋە ئۇ قۇلنىڭ ئۆزى ھېچقانداق بىر قىزغىن، بىر تۇغقاننىچۇ تەرك ئەتمەپتۇ ۋە بالىسىمۇ يوقكەن. ئۇنىڭكى ۋارىس بولىدىغان بىر تۇغقىنىمۇ يوق، ھەم پۇشتىدا چۈشكەن بالىسىمۇ يوق. شۇنداق بىر ئازاد قىلغان، پەيغەمبەر ئازاد قىلغان بىر قۇل ئۆلۈپ كەتكەنتى دەيدۇ. ئۆلۈپ كەتكەندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. نېمە دېدى؟ ئەتۇ مىراسەھۇ. سىلەر شۇ ئادەمنىڭكى مىراسىنى ئۇ ئادەمنىڭكى يېزىنىڭكى ئەھلىدىن بولغان بىر ئادەمگىچۇ بېرىڭلار، دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى تۆۋەندە ھەم كېلىدۇ. ئاشۇنداق بىر تۇغقىنى يوق، ئاشۇنداق بىر ئادەم بولغان بولسا، بۇنىڭكى ئەسلى مىراس ماللىرىنىڭكى ئۆزى دۆلەت خەزىنىگىچۇ قالىتى. بەيتۇلمالغا قالىتى. ئەمدى بۇ ئادەمنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ما يەردە ئەمدى بۇنداق دېيىشى، چۈنكى ما ئادەمنىڭكى ئاتا-ئانىسى ياكى تۇغقانلىرى، بالا-ۋاقىسى يوق ئادەمنىڭكى ئۆزى قايسى قەبىلىدىن بولسا، مەن شۇ ئادەمنىڭكى ئاشۇ قەبىلىدىكى ئىنسانلارغا تەرەھھۇم قىلىش. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى ئا مالنىڭكى ئۆزىنى بەيتۇلمالغا ئالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم، چۈنكى بىلىدۇ، ما ئىسمىنى دېمەپتۇ. بۇ ئادەمنىڭكى قەبىلىسىدىكى ئىنسانلار بەك نېمە ئۇ؟ بەك ئاجىز، بەك مىسكىن، غېرىب، كەمبەغەل. ئانداق بولغاندىن كېيىن، ئا دۆلەت خەزىنىسىگە قويۇپ، يەنە ئاياغ بېرىدىغان گەپ، ئۇنىڭدىن كۆرە پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئانداق بىۋاسىتە سىلەر ئاشۇ ئادەمنىڭكى، ئاشۇ قەبىلىسىدىكى بىر ئادەمگە، يەنى بۇ تۆۋەندە دەيدۇ، مەسئۇلغا، يەنى قەبىلە باشلىقىغا بېرىڭلار. چۈنكى باشلىق بولغان ئادەم ئۇنى، مانا شۇ باشلىق بول دېگەن گەپ، ئاشۇ قەبىلىنىڭكى ھەممە ئىشقا ئىگە چىقتى. مەسىلەن، ئۇ قەبىلىدىكى ئىنسانلارنىڭكى پۈتۈن ئىشلىرىنى، مەسىلەن، يوقنى باقىپ بېرىدىغان ئادەم دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، ئۇ قەۋم، قەبىلىنىڭكى چوڭ باشلىققا بەرسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ ئېھتىياج بولغان، قايا بەك لايىق بولغان بولسا، ئۇ بېرىدۇ. مانا ئۇنىڭغا بېرىڭلار دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇ يەردە ھەرگىز مىراسنى ئاشۇ قەبىلىنىڭ ئىچىدە قايسى بولسا بىرسىگە بېرىۋېتىڭلار دېگەن گەپچۇ ئەمەس. بۇرەيدە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، بۇرەيدە ئۆلۈپ كەتكەن ئىدى بىر ئادەم، خۇزائە قەبىلىسىدىن. بىر ئادەم ئۆلۈپ كەتكەن ئىدى. شۇنىڭ بىلەن كەلتۈردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا بۇ ئادەمنىڭكى مىراسىنى. بۇ يەردە مىراس دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى مەترۇك، مىراس قىلىنغان مال دېگەن گەپ. مانا شۇ مالنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلتۈردى. مانا قاراپ باقسا، مۇشۇ ئۆلۈپ كەتتى، مانا خۇزائە قەبىلىسى، ما ئادەم ئۆلۈپ كەتكەن، ما مال قېلىپ كەپتۇ مانا دەپ كەلتۈرگەندىن كېيىن، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «التمسوا له وارثا أو ذا رحم.» مانا ئىزدەڭلار شۇ ئادەمگە بىر ۋارىس بولغان بىر ئادەمنى ئاشۇ قەبىلىنىڭ ئىچىدىن ياكى رەھىم ئىگىسىنى نېمە قىلىڭلار، ئۇنىچۇ ئىزدەڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ شۇنداقچۇ دېدى. ئۇنىڭدىن كېيىن بۇلار ئۇ ئادەم ئۈچۈن نى ۋارىس، نى رەھىمدىن ئىبارەت بولغان بىر تۇغقان نېمە قىلالمايدۇ، نېمە قىلمىدى، تاپالمىدى. يوق، ئۇ چاغنىڭ ئۆزىدە. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بېرىڭلار سىلەر، ئۇنداق بولسا بۇ مىراس قېلىپ قالغان مالنىڭ ئۆزىنى چوڭ، كۇبرە دەيدۇ، كۇبرە، يەنى چوڭ كىشىگە، مانا شۇ خۇزائە قەبىلىسىدىن بولغان چوڭ كىشىگىچە نېمە قىلىڭلار، يەنى باشلىققا بېرىڭلار. باشلىققا بەرسەڭنىڭكى ئۆزىدە ئەسلى بۇ ئادەمنىڭكى دۆلەت خەزىنىسى قويىدىغان گەپ. ئىسلامىي دۆلەتنىڭ بەيتۇل مالغا. ئەمدى ئۇ يەر قويغاندىن كېيىن خەزىنە خۇزائە قەبىلىسى ھەم كەمبەغەل. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ مالنىڭكى ئۆزىنى خۇزائە قەبىلىسىدىكى چوڭ رەئىس بولغان قەبىلە باشلىقلىرىغا، چوڭلىرىغا شۇنىڭغا بەرسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇلار ئاپىرىپلا ئاندىن كېيىن ئۆزى يېۋالمايدۇ، ئەنە قالغان غېرىب مىسكىنلەرگە شۇلارغا يەتكۈزۈپ بېرىدۇ. يەنى شۇنداقچۇ قىلسۇن دېدى، دېدى. يەنى دېمەك، بىر ئادەمنىڭكى مۇشۇنداق ھېچقانداق بىر ۋارىس ياكى بىر تۇغقانلىرى بولمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى مېلىنىڭكى ئۆزى دۆلەت خەزىنىسى قالىدۇ. ئىسلامىي دۆلەتنىڭكى خەزىنىسى قالىدۇ. بەيتۇل مالغا قالىدۇ. مانا بۇ ھەدىسنى ئەبۇ داۋۇد رىۋايەت قىپتۇ. ۋە يەنە بىر رىۋايەتتە ئىمام ئەبۇ داۋۇد ئۈچۈن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قاراڭلار، خۇزائە قەبىلىسىنىڭكى ئىچىدىن ئەڭ چوڭ كىشى قاراڭلار. يەنى چوڭ كىشى كىم ئۇ؟ يەنى قەبىلىنىڭ باشلىقى قاراڭلار دەپ، شۇنىڭغا بېرىڭلار دېگەن گەپ ئەمدى. ئەلى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەلى، جەزمەن سىلەر ئوقۇيسىلەر ما ئايەتنى. من بعد وصية توصون بها أو دين دېگەن ئايەتنى نېمە قىلىسەن؟ ئوقۇيسەن. ئەمدى مانا بۇ ئايەتنىڭ بېشىدا، مانا بۇ ئايەتنىڭكى بېشىدا، قانداق قىلىدۇ؟ ئۇ ئايەتنىڭكى بېشىنىڭكى ئۆزىدە. مانا بىر ئادەم ئەگەر بىر بالىسى بولغان بولسا، ئۇنىڭغا، ئۇ ئايالغا سەككىزدىن بىرى ياكى مانا مۇنداق، مۇنداقچۇ بېرىمىز، مۇشۇ ئۆلۈپ كەتكەن كىشىنىڭكى مىراسىنى يۇقىرىقى ئاش دېيىلگەن ئاش ئۆلچەم بولسا، شۇ كىشىگە بېرىلىدۇ دەيدۇ. بېرىلىشى قانداق چاغدا بېرىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە قېلىپ قالغان مالىنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم قىلغان ۋەسىيىتىنى ئادا قىلىپ بولغاندىن كېيىن، ياكى ئۇ ئادەمنىڭ قەرزى بولغان بولسا، قەرزىنى بېرىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن يۇقىرىقى دېيىلگەن ئاش كىشىلەرگە يا سەككىزدىن بىرى ياكى ئۈچتىن بىرى يا ئۈچتىن ئىككىسى ياكى تۆتتىن بىرى ياكى يېرىمىنىچۇ بېرىمىز دېگەن گەپ. يەنى ئىسلام دىنىمىزدا بىر ئادەم ئۆلگەن بولسا، ئۇنىڭكى ماللىرىنىڭكى بىرىنچى بولۇپ، ئۇ ئادەمنىڭكى ئاشۇ نېمىسى قارايمىز، ئۇ ئادەمنىڭ قەرزى بارمۇ يوقمۇ؟ قەرز بولغان بولسا، قەرزنىچۇ بېرىمىز ئۇ مالدىن. ئۇ ئادەم ۋەسىيەت قىلدىمۇ، قىلمىدى. ئۇنىڭدىن ئىككىنچى دەرىجىدە ئۇ ۋەسىيەتكىچۇ قارايمىز. ئۈچىنچى دەرىجىدە ئاندىن كېيىن، ئۇ ئادەمنىڭكى ھەم ئاشۇ كېپەنلەش نېمىسى چىققىمۇ بار. ئۇنى قارايمىز. ئۇنى ئىشلىتىپ، ئۇنىڭدىن قېلىپ قالغان ۋاقتى يۈزىدە ئاندىن كېيىن مانا ئاشۇ دېگەن مىراسخورلارغا ئاشۇ دېگەن ئۆلچەم بويىچە بەركىتىمىز. تەقسىم قىلىش ئۇسۇلىچۇ مۇشۇ. ئەمدى ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ دېگىنى، ما ئايەتتە ۋەسىيەتتىن باشقا قەرزنىچۇ كېيىن دېدى. بۇ ئايەتتە تەرتىپ مۇشۇ. يەنى ئالدى بىلەن سىز تەقسىم قىلىشتىن بۇرۇن ئاشۇ يۇقىرىقى كىشىلەرگە ئالدى بىلەن ۋەسىيىتىنى ئىجرا قىلىمىز. ئۇنىڭدىن كېيىن قەرزنى دېدى. بۇ ئايەت مۇشتاق بولسىمۇ، لېكىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ھۆكۈم قىلغان ئىدى قەرزگە ۋەسىيەتنىڭ ئالدىدا. ۋەسىيەتنىڭكى ئالدىدا قەرزى بارمۇ يوقمۇ دەپ، ئۇنىڭدىكى قەرزى تۈگەپ بولغاندىن كېيىن ئاندىكى ۋەسىيەت قالدى. ئەمما ئايەتتە ۋەسىيەت ئىلگىرى، قەرزچۇ كېيىن. تەرتىپتە. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمەلىيەتتە بۇنى ئىجرا قىلىپ بېرىشتە قەرزى بارمۇ دەپ ئۇنى سۆزلەپ بولۇپ، ئۇ تۈگىگەندىن كېيىن ۋەسىيەتكە ئۆتىمىز دەپ مۇشتاقچۇ قىلغانتى. سىز مۇشتاق ئوقۇپ بۇنىچۇ، مانا ئايەت مۇشتاق ئىكەن، ئانداق ئۇنى ۋەسىيەت ئىجرا قىلىپ، ئۇنى قەرزگە بارىمىز دېمەڭلار. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمەلىيەتتە بۇ ئايەتنى ئەمەلىي تەتبىقاتتا تەتبىقلاپ قىلىشتا مۇشتاقچۇ قىلغان. ۋە يەنە جەزمەن ئاپىنىڭكى بالىلىرىنىڭكى ئەينى بىر-بىرسىگە نېمە بولالايدۇ؟ ۋارىسچۇ بولالايدۇ. ئەمما بەنى ئاللاتسىز، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى ئانىنىڭكى بالىلىرىنىڭكى ئەينى دەيدۇ. بۇ ئەرەبلەرنىڭكى مۇنداق جاھىلىيەت دەۋرىدە، يا بولۇپمۇ ئاياللارغا مانا نېمە، مىراس بەرمەيدۇ ئەمدى. تۆۋەندە كېلىدۇ. ئاشۇنداق بىر ئادەت باركەن. ئەمدى بۇ يەردە ئانىنىڭكى ئوغۇللىرى ئەينى دېگەن، ئەينى ئۆزى دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن ئانىسى بىر، ئاتىسى بار، بىر بولغان. ئاشۇ ئاكا-ئۇكىلىرىنىڭكى ئاشۇ نېمىسى بىر، نېمە ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ بالىنىڭكى، ئۇ ئادەمنىڭكى، مانا ئاتىسى بىر، ئانىسى بىر، مانا ئاكا-ئۇكىلىرى باركەن. شۇنداق ئاكا-ئۇكىلىرى باركەن. ئاندىن كېيىن ئۇنىڭ بىلەن بىرلىكتە، ئاندىن كېيىن ئۇ بالىنى، ئۇ ئادەمنىڭكى، مانا ئاتىسى بىر، ئەمما ئانىسى باشقا. ئاتىسى بىر، ئانىسى باشقا، ئاكا-ئۇكا، ئاچا-سىڭىللىرى باركەن. ئۇ چاغدا قانداق قىلىمىز دېسە، مانا مۇشۇنداق بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىز ئالدى بىلەن ئاكا، ئاتا بىر، ئانا بىرغا مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنى بۆلىمىز. ئەمما ئەۋلادتىن ئىبارەت بولغان، مانا ئاپىسى بىر، ئاتىسى مانا بىر بولمىغان، ئۇنداق تۇغقانلارغا نېمە قىلمايمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا چوپ بەرمەيمىز دەپ، مانا مۇنداق دەيدۇ ئەمدى. دەپ بۇنىڭ تەپسىرى، ئەر-رەجۇل دېگەن ئاشۇ نېمىنىڭ تەپسىرى. بىر كىشى ۋارىس بولالايدۇ ئۆزىنىڭكى قېرىندىشى بولغان ئاتىسى ۋە ئاپىسى ئۈچۈن. يەنى ئاتىسى بىر، ئاپىسى بىر قېرىندىشىغا ۋارىسچۇ بولالايدۇ ئەمەس، ئۆزىنىڭكى ئاتىسى بىر قېرىندىشىغا ۋارىسچۇ بولالمايدۇ. يەنى ئاتىسى بىر، يەنى ئاتىسى بىر بولمىغان، ئانىسى بىر بولغان بۇ قېرىندىشى ئۈچۈن ۋارىسچۇ بولالمايدۇ دېدى، دەيدۇ ئەمدى. بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ ئەلات. چۈنكى ئەلات دېگەن گەپنىڭ ئۆزى ئۈستۈن بولدى دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭ ئۆزى، بىرىنچى ئايالنىڭكى ئۈستىگە يەنە بىر ئايالنى ئالغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ھېلىقى، ئايال، بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا، ھېلىقى، ئانىسى بىر، ئەمما نېمە، ئانىسى بىر، ئاتىسى نېمە بولدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە باشقىچە بولدى. بۇ نېمە بولمىدى ئۇ؟ مانا، ھېلىقى ئاتىسى ھەم ئاپىسى بىرچۇ بولمىغانچۇ بولىدۇ ئەمدى. مانا ئاتىسى، شۇ، بىر، ئانىسى باشقا. ئانىسى باشقا بولغان بولسا، ئۇ نېمە؟ يەنى بۇ يەردە ئاتىسى، ئاپىسى بىر، تۇغقىنىغا ۋارىس بولىدۇ. ئەمەس، ئۆزىنىڭكى قېرىندىشى، ئۆزىنىڭ ئاتىسى بىر بولغان قېرىندىشى ئۈچۈن نېمە بولالمايدۇ؟ ۋارىسچۇ بولالمايدۇ دەيدۇ ئەمدى. ياكى ئاتىسى ئۈچۈن بولغان قېرىندىشى. يەنى ئاتىسى ئۈچۈن بولغان، ئاشۇ ھېلىقى ئاتىسى باشقا، ئاپىسى بىر، بولغان قېرىندىشى دېگەن گەپ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى، ئىبن ماجە رىۋايەت قىلدى ۋە ئىمام دارىمىنى رىۋايەت دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا ئانىسى بىر، ئانىسى بولغان قېرىنداشلار بىر-بىرسى ۋارىس بولالمايدۇ، ئەمما بەنى ئەللاتلار نېمە بولالمايدۇ؟ ۋارىسچۇ بولالمايدۇ. يەنى ئانىسى باشقا بولغان، مانا بۇ ھېلىقى ئاتىسى باشقا بولغان ئەللاتلارنىڭكى ئۆزى نېمە بولالمايدۇ؟ مانا ۋارىسچۇ بولالمايدۇ دەيدۇ. ئانىسى باشقا ئىكەن. يەنى ئانىسى بىر، ئەمما ئاتىسى باشقا ئىكەن. ئۇ چاغنىڭ ئۆزى نېمە بولالمايدۇ؟ ۋارىسچۇ بولالمايدۇ دەيدۇ. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، جابىر. كەلدى بىر ئايى سەئد ئىبن رەبىئ دېگەن ئادەمنىڭكى ئايالى ئۆزىنىڭكى ئىككى قىزىنى، سەئد ئىبن رەبىئدىن بولغان ئىككى قىزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قېشىغا ئېلىپ كەلدى. ئېلىپ كېلىپ ئۇ ئايال دېدىكى، يا رەسۇلاللا، ھاتانى ئىبناتا سەئد ئىبن رەبىئ. مانا بۇ ئىككىسى سەئد ئىبن رەبىئنىڭكى ئىككى قىزى. مەن ئۆلتۈرۈلگەن ئىدى، بۇ ئىككىسىنىڭكى ئاتىسى سىلى بىلەن بىللە ئۇھۇد كۈنى شېھىت قىلىپچۇ ئۆلتۈرۈلگەن. ۋە جەزمەن بۇ ئىككى قىزنىڭكى تاغىسى، يەنى ئاشۇ ئاتىسىنىڭكى ئاكا ئىنىسى ئېلىپ كەتتى بۇ ئىككىسىنىڭكى مېلىنى. چۈنكى جاھىلىيەت دەۋرىدە مانا بىر ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇنىڭكى قىزى قېلىپ قالغان بولسا، قىزىغا ھېچقانداق مىراس بەرمەيدۇ. ھەتتا ئاشۇ قىزنىڭ ئۆزىنىمۇ، مىراسنىڭ قاتارىدا ئاشۇ تەقسىم قىلىپ بېرىۋاتىدىغان گەپ. مۇنداق ئەمدى ھەددىدىن ئېشىپ كەتكەن نېمىدە ئەمدى. شۇنىڭ بىلەن تەرك ئەتمىدى بۇ تاغىسى، بۇ ئىككى قىز ئۈچۈن ھېچقانداق بىر مالنى تەرك ئەتمىدى، ھەممىنى ئېلىپ كەتتى. ۋە نىكاھلانمايدۇ چوڭ بولغان چاغنىڭ ئۆزىدە بۇ ئىككى قىز. مەگەر ئۇ ئىككى قىز ئۈچۈن مال بولسا، ئاندىن كېيىن نىكاھلىنىدىغان گەپ. توينى قىلىپ قويىدىغان گەپ. توي يوق، مال بولماي تۇرۇپ بىر ئادەم، قىزىنى بەرسە دەپ كەلسە، مۇشۇ ھېچنېمەم يوق، مال ئالسا دەپ قالامدا، ئۇنىڭغا لايىق بىر چىقىمچۇ كېلىدۇ، دېدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، يەقزىللاھۇ فى زالىك. ئاللا تائالا بۇ ھەقتە ساڭا ھۆكۈم قىلىدۇ، دېدى. شۇنىڭ بىلەن ئۇنىڭدىن كېيىن مەن مىراس ئايىتى نېمە قىلغان؟ چۈشكەن. مىراس ئايىتى چۈشكەندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ ئىككى قىزنىڭكى تاغىسىغا مېنى، ئەۋەتتىكى، ئادەم ئەۋەتىپ دېدىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام، بەرگىن سەن سەئدنىڭكى ئىككى قىزىغا ئۈچتىن ئىككىنى بەر. ئاق قېلىپ قالغان مالنىڭكى نېمىسىنى قارىغان چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى شۇ قىزى يا بىر دانە ئاكا-ئىنىسى باركەن، باشقا بىر تۇغقىنى يوقكەن. ئانداق بولغاندىن كېيىن سەن ئۇنىڭغا ئۈچتىن ئىككىنى بېرىسەن، ئاندىن كېيىن قېلىپ قالغىنىنى، ئۇنىڭ ئاپىسى باركەن، ئاپىسى يەنە. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى ئاپىسى سەككىزدىن بىرنى بېرىسەن. ئەمما قېلىپ قالغان نەرسە سېنىڭ بولىدۇ. بۇ شەرىئەتتىكى ھۆكۈمچۇ مانا مۇشۇ دېدى، دەيدۇ. يەنى مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇ چاغدا ھۆكۈمچۇ قىلىمىز. يەنە ھۇزەيل شۇرەھبىلدىن رىۋايەت قىلدى، دېدى ئۇ ھۇزەيبە. سورالدى ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن بىر قىزدىن ۋە ئوغۇلنىڭكى قىزىدىن ۋە سىڭىلدىن، يەنى ئاچا سىڭىلدىن نېمە قىپتۇ؟ سورىلىپتۇ. يەنى بىر ئادەمنىڭكى بىر قىزى قېپتۇ. ئۇنىڭكى ئوغۇلنىڭ قىزى باركەن. ئوغۇلنىڭكى قىزى باركەن، ئوغلىمۇ يوقكەن-دە، ئەمما ئۇ ئادەمنىڭكى يەنە ئاچا سىڭلىسى باركەن. بۇنىڭغا بۇ ھېلىقى نېمىنى، مىراسنى قانداق ھۆكۈم قىلىمىز دەپ، مانا بۇ يەردە ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ سورىلىپتۇ. سورالغان ۋاقىتتا ئەبۇ مۇسا دەپتۇ، قىزغا يېرىمنى بېرىمىز، سىڭلىسىغا يېرىمنى بېرىمىز دەپ بوپ، ئاندىن كېيىن سەن ئىبنى مەسئۇدنىڭكى قېشىغا كەل، شۇ يەرگە بار. مانا پەيەتەبايۇنى. پەس جەزمەن ئەگىشىدۇ ئۇ ماڭا. يەنى مەن دېگەن نېمە دېگەن بولسا، تابە يۇتابىئۇ دەيدىغۇ ئەمدى. تابە. ئانا ئۇ جەزمەن بۇ ئىبن مەسئۇد ما دېگەن مېنىڭكى ما چىقارغان ھۆكۈمگە ماڭا ئەگىشىپ توغرا دەيدۇ. سەن بىر ئادەم سوراپ باق ئىبن مەسئۇدتىن دەيدۇ. دېگەندىن شۇنىڭ بىلەن ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن قېشىغا كېلىپ سورىلىدۇ ۋە ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا خەۋىرىنىچۇ دېگەن سۆزنى خەۋەر بېرىلىدۇ. يەنى، قىزىغا يېرىم، سىڭلىسىغا يېرىم، مۇشتاق بەر دەپ مۇشتاق دېدى دەيدۇ. دېگەندىن كېيىن ئىبن مەسئۇد دەيدىكى، لەقەد زەلەلتۇ ئىزەن ۋە ما ئەنە مىنەل مۇھتەدىن. جەزمەن مەن ئېزىپ كەتكەن بولىمەن بۇ ۋاقىتتا. ئەبۇ مۇسانىڭ دېگىنى بويىچە مەن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇنداق ھۆكۈم قىلىپ، ئاشۇ توغرا دېگەن بولسام، مەن نېمە قىلدىم؟ ئېزىپ كېتىمەن، ۋە ما ئەنە مىنەل مۇھتەدىن. مەن ھىدايەت تاپقان كىشىلەرنىڭ قاتارىدا بولمايمەن. بۇ خاتا، توغرا بولماپتۇ، دېدى. شۇنىڭ بىلەن مانا دېدى، مەن ھۆكۈم قىلىمەن، بۇ ئىككى قىزدا ئاندا بىر نېمەسى بۇ مەسىلىدە، ئاندا بىر نېمەسى ھۆكۈم قىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھۆكۈم قىلغاندەك ھۆكۈم قىلدى. قانداق قىلغان؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا قىزىغا يېرىمنى بەرگەن، ئوغلىنىڭ قىزىغا تۆتتىن، يەنى ئالتىدىن بىرنى بەرگەن، ئۈچتىن ئىككىسىنى كامىل قىلىش يۈزىسىدىن ۋە قېلىپ قالغان نەرسىنى ئاندىكى سىڭلىسى يا ئاچىسىغىچۇ بەرگەن. پەيغەمبەر مۇشۇنداق ھۆكۈم قىلغان، دېدى. شۇنىڭ بىلەن بىز ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا قېشىغا كەلدۇق. بۇ ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ گېپىنىچۇ خەۋەرچۇ بەردۇق. دېسەك، ئىبن مەسئۇد، ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا دېدىكى، لا تەسئەلۇنى ما داما ھازال ھىبرۇ فىكۇم. مېنى ما بۈيۈك ئالىم سېنىڭ ئىچىڭدە بولغان مۇددەتتە مەندىن بىر نەرسە سورىماڭلار، دېدى، دەيدۇ. شۇڭا مانا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ساھابىنىڭكى ئىچىدە چىققان مۇجتەھىد دەرىجىگە بولغان ئەڭ كاتتا نېمىنىڭ قاتارىدىن، ئالىمچۇ قاتارىدىن. ئەمدى بۇ مەسىلىنىڭكى ئۆزىنى، ئىلمۇل مىراسنىڭكى ئۆزىدە بۇنىڭ تەپسىلىي ئەھۋالىچۇ دەپچۇ چۈشەندۈرۈلىدۇ. ئىمران ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئىمران، كەلدى بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كېلىپ دېدىكى، جەزمەن مېنىڭكى ئوغلۇمنىڭكى، مانا مېنىڭ بالامنىڭكى ئوغلى ئۆلدى. فەمالى مىن مىراسىھا. مېنىڭكى ئوغلۇمنىڭكى، مانا، مېنىڭ بالامنىڭكى ئوغلى، ئىبنۇ ئىبنى، يەنى نەۋرەم ئۆلۈپ كەتتى دەپتۇ. پەس نېمە باردۇر مەن ئۈچۈن ئۇنىڭ مىراسىدىن؟ قارىغان چاغنىڭ ئۆزىدە، ئەمدى ئۇ نەۋرىسى ئۆلۈپ كەتكەندىن كېيىن، يا ئوغۇلدىن قېلىپ قالدىمۇ، يەنى ئوغۇل ئۆلۈپ كېتىپ، يا ئۇ ھېلىقى بالىنىڭكى ئاشۇ ئاپىسى، يەنى كېلىن ئۆلۈپ كەتتىمۇ، كېلىن باي ئوخشايدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ئا بالىغا مىراس كەپتۇ ئەمدى. مىراس بىر مۇنچە مال كەپتۇ-دە. ھە، شۇڭا كەپ كېلىدۇ. ئا بالىدىن ماڭا بارمۇ يوقمۇ، ئالىمەنمۇ دەپ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سەن ئۈچۈن باردۇر، ئالتىدىن بىرى بار، دېدى. ئۇ ۋاقىتتاكى مانا ئۇ ئادەم ماماقۇل دەپ كەينىگە كېتىۋىدى. قىچىيدۇ پەيغەمبەر ئۇ ئادەمنى. سەن ئۈچۈن يەنە بىر دانە ئالتىدىن بىرى بار، دېدى. يەنە ئۇ ۋاقىتتا كەينىگە كېتىۋىدى، پەيغەمبەر يەنە قىچىيدى، قىچىپ دېدى. يەنە بىر ئالتىدىن بىرى بار، بۇ ساڭا نېمە؟ تۆمەت. يەنى ساڭا قارىغان چاغدا ياشىنىپ قالغان ئادەمكەن، بۇ نەۋرىسى بولغاندىكىن. ئانداق بولغاندىكىن يەنە بىر دانە ئالتىدىن بىرىنى بېرىدۇ. بېرىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ساڭا نېمە بولىدۇ؟ يېمەك، ئىچمەك، مۇشۇ ئىچمىكىڭگە پەزىلەت، يەنى ئارتۇق يەنى بۇ ھېلىقى مىراس نېمىسى ئەمەس، ئارتۇق جەھەتتە ساڭا يېمەك-ئىچمەك جەھەتتىچۇ بېرىلىدۇ دەپ مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. يەنى دېمەك، ئاشۇنداق بىر نەۋرىسى ئۆلۈپ كەتكەن بولسا، نەۋرىنىڭكى مال-مۈلكى بولغان بولسا، ئۇ ئادەمگە، يەنى ئۇ ھېلىقى چوڭ ئادەمگە ئالتىدىن بىر دانە مىراسچۇ كېتىدۇ ئەمدى. قەبىسەتى زۇئەيبتىن رىۋايەت قىلدى، دېدى، قەبىسە كەلدى، بىر چوڭ ئانا ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا كېلىپ سورايدۇ. بۇ ئايال شۇ ئەبۇ بەكرىدىن شۇنىڭ ئۆزىنىڭ مىراسىنى سورايدۇ. مېنىڭ مىراسىم قانداق، قانچىلىك بولىدۇ دەپ سورىغاندىن كېيىن دېدى، شۇنىڭ ئۈچۈن، شۇ ئايال ئۈچۈن ئەبۇ بەكرى، ما لەكى فى كىتابىللا، ما لەكى فى سۇننەتى رەسۇلىللا شەيئۇن. مانا سەن ئۈچۈن ئاللانىڭ كىتابىدا ھەم سەن ئۈچۈن پەيغەمبىرىمىزنىڭ سۈننىتىدە ھېچقانداق بىر نەرسە يوق. يەنى، چۈنكى چوڭ ئانىسى، ئاپىسى بار يەرنىڭ ئۆزى چوڭ ئانىسىغا بىر نەرسە يوق. چۈنكى ئاپىسىنىڭ ئۆزى ھىجاب، يەنى ھەجب قىلىدۇ، يەنى توسىدۇ ھېلىقى مىراس ئېلىش ئىشىدىن. شۇنىڭ بىلەن قايتقىن سەن، ھەتتاكى مەن ئىنسانلاردىن كىشىلەرنى سوراپ باقاي، دەيدۇ. ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا خەلىپە بولغان ئادەم مۇشۇنداق دەيدۇ-دە، مۇنداق دېمەيدۇ. مۇنداق ئەمدى. بىلگىنىنى بىلدىم دېيىش، بىلمىگەننى بىلمىدىم دېيىش، بۇ نېمە ئۇ؟ رەسمىي بىر ئادەمنىڭكى ئىلمىنىڭكى بولغانلىقىنىڭكى ئىشى ئەمدى. ھەممىنى مەن بىلىمەن دېگەن ئۇ جاھىل ئۇ. دەپ ئاندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى، سورىدى ئەبۇ بەكىر قالغان ئىنسانلاردىن، سورىغاندىكى ساھابىلەردىن، شۇنىڭ ئىچىدە شۇ مۇغىرەت شۇبە دېگەن ساھابە دېدىكى، مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھۇزۇرىغىچۇ ھازىر بولغان ئىدىم، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا مىراس بۆلگەن ۋاقتىمىزدا. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئايالغا ئالتىدىن بىر بەرگەن، دېدى. دېگەندىكى ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، يا سەندىن باشقا بىر ئادەم بارمۇ مۇشۇ ئىشنى، مۇشۇ مەيداندا دېگەن ۋاقتىمىزدا، پەس دېدى مۇھەممەد مەسلەمە. مۇغىرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى دېگىنىنى ئوخشىتىپ دېدىكى، راست، ئاشۇ چوڭ ئاپىسىغىمۇ ئالتىدىن بىرنى بەرگەن، دېدى. شۇنىڭ بىلەن بۇ ئىشنى ئۇ ئايالنىڭكى ئۆزىگە نېمە قىلدى؟ يۈرگۈزۈپ، ھە، سىز ئاشۇ نەۋرىڭىزنىڭكى ئۆزىدىن مانا بىر نەرسە ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدىن نېمە بولىدۇ سىزگە؟ مانا ئالتىدىن بىرى قالىدىكەن، دېدى، دېدى. ئاندىن كېيىن كەلدى، ئاندىن كېيىن يەنە بىر ئانىسى ئۇ بالىنىڭكى ھالەتتىكى بۇ ئايالمۇ ئۇنىڭدىن شۇ ئۆزى مىراس سورايدۇ. قارىغان چاغنىڭ ئۆزىدە، بۇ ئادەمنىڭ ئىككى دانە خوتۇنى باركەن. ئەمما ئاۋۇ ھېلىقى نەۋرە بالىنىڭكى ئۆزى، مانا ئۇ نەۋرە بالىنىڭ ئۆزى قارىغان چاغنىڭ ئۆزىدە يەنە بىر ئاپا كەلدى دېگەن ۋاقتىمىزدا يا ئاتىسىنىڭ ئىككى خوتۇنى بار، ياكى بولمايدۇ، ئاپىسىنىڭكى ئاپىسى كەلدى ئەمدى. كەلگەن ۋاقتىمىزدا يەنە ئەبۇ بەكرى سىددىق دېدىكى، ھۇۋە لەكە سۇدۇس. مانا سەن ئاشۇ ئالتىدىن بىر ساڭا بار، ئاشۇ ئالتىدىن بىرنى ئىككىڭ بۆلۈش ئەمدى، دېدى. قاچانكى ئىككىسى جۇغلىشىپ قالسا، پەس بۇ ئالتىدىن بىرى ئىككىڭ ئوتتۇرىسى بولىدۇ. ئالتىدىن بىرى، مەسىلەن، 100 كويدىن بولسا، 50 كوي ساڭا، 50 كوي بۇ ئايالغا بولىدۇ. ۋە سىلەر قايسىڭ خالىي بولغان بولسا، يەنى يالغۇز، يەنە بىر نېمىسى چوڭ ئانا يوق. يا ئاپىسىنىڭكى ياكى ھېلىقى ئېرىنىڭكى يەنە بىر ئايالى يوق. مۇشۇ يالغۇز ئۇ چاغ بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئالتىدىن بىرىنىڭكى ئۆزى مانا ئاشۇ چوڭ ئانىسىغىچۇ بولىدۇ. ھەممىنى شۇ ئالىدۇ دەيدۇ. ئەمما يەنە بىرسى بولۇپ قالسا بۆلۈپ ئالتىدىن بىرىنى ئىككىسى ئالىدۇ دېدى، دەيدۇ. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى مەسئۇد، مانا ئۆزىنىڭكى ئوغلى بىلەن بولغان چوڭ ئانىسى ھەققىدە. چوڭ ئانىسى ھەققىدە ئىبن مەسئۇدتىن رىۋايەت قىلدىكى، مانا جەزمەن بۇ ئۆزىنىڭكى ئوغلى بىلەن بولغان چوڭ ئانىسى ھەققىدە مانا بولغان ئىش ئەۋۋالقى بىرىنچى قېتىم چوڭ ئانا بولغان ئىشتۇركى، مانا بۇنىڭغا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئالتىدىن بىرنى بەرگەن ئۆزىنىڭكى ئوغلى بىلەن، ۋاھالەنكى ئۇ ئايالنىڭكى ئوغلى نېمە ئىدى؟ تىرىك ئىدى. ئوغلى تىرىككەن، ئەمما ئۇنىڭ نەۋرىسى باركەن. مۇشۇنداق تۇرۇقىغا ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلدى؟ نەۋرىسى ئۆلۈپ كېتىپتىكەن. چوڭ ئانىسىغا ئالتىدىن بىرنى بېرىپ، مانا مۇشۇنداق نېمە قىلغانتى؟ ھۆكۈمچۇ قىلغانتى دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇ ئانىسىغا، چوڭ ئانىسىغا مۇشۇ ھېلىقى، ئاشۇ نېمىنىڭكى، ئاشۇ مىراسنىڭكى ئالتىدىن بىرى بېرىش، مانا مۇشۇ ساھابىنىڭكى نېمىسى بىلەن، ھۆكۈمى بىلەن سابىت بولغان. زاھاك ئىبن سۇپياندىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يازدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ زاھاكقا شۇنداق دەپكى، نېمە دەپ؟ سەن مىراس قىلىپ بەرگىن ئەشەمىس زابابى دېگەن ئادەمنىڭكى ئايالىغا ئۆزىنىڭكى ئېرىنىڭكى دىيىتىدىن. ئۆزىنىڭكى ئېرىنىڭكى دېتىدىن ئاندىن مىراس قىلىپچۇ بەر دەپ خەتچۇ يازغانتى دەيدۇ. يەنى دېمەك، بۇ ھېلىقى ئەشەمىدى زىبابى دېگەن ئادەمنىڭ ئۆزى قانداق بولغان بىر ئادەم يا خاتالىق جەھەتتىن ئۆلتۈرۈۋېتىپتىكەن. ئۆلتۈرۈۋاتقاندىكى شۇنىڭ بىلەن بۇ ئادەم شۇ ھېلىقى ئايالنىڭكى نېمىسى ئىكەن؟ ھېلىقى ئېرى ئىكەن. ئەرەبلەرنىڭكى بۇرۇنقى ئادىتىدە مۇشۇ بىر ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇنىڭكى تۆلەڭ مەقتۇلنىڭكى، مانا قاتىلنىڭكى، ئىگىسى، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مەقتۇل، مانا ئۇ ئادەم بولىدۇ. مەقتۇلنىڭكى ئىگىسىگە تۆلەم تۆلەپ بېرىشىۋەرگەن بولسا، ئۇ چاغدا تۆلەم تۆلەپ بەرگەن مالنىڭكى قاتارىدىن ئاشۇ ھېلىقى خوتۇنىغا بىر نەرسە بەرمەيدىكەن. ئۇ مال ئەمەس بۇ، دەپ. ئەمما ئىسلام دىن ئۇنى نېمە قىلدى؟ ئەمەلدىن قالدۇرۇپ. مانا ئۆلۈپ كەتكەن مەقتۇلنىڭكى ئۆزى، مانا ئۆلۈپ كەتكەندىن كېيىنكى ئاشۇ ھېلىقى دىيەت بولسۇن، تۆلەم بولسۇن، ھەممىسى ئۇنىڭ مۈلكى. شۇنىڭ بەدىلىگە كەلگەن پۇل. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭدا مانا ئاشۇ خوتۇنى بولسۇن، بالا بولسۇن، ھەممىسىنىڭ نېمىسى بولىدۇ؟ ھەققىچۇ بولىدۇ. ئاشۇنداق نېمە قىلىمىز، ئۇنى تەقسىمچۇ قىلىمىز دەيدۇ. يەنە تەمىمىدى دارىدىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇ تەمىم. سورىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن سورىدىم. نېمە سۈننەت بىر كىشى ھەققىدە ئەھلى شىركتىن؟ كى مۇسۇلمان بولدى، بۇ ئەھلى مۇشرىك، يەنى مۇشرىك، بۇ مۇسۇلمانلارنىڭ ئىچىدە بولغان بىر ئادەمنىڭكى قولىدا نېمە بولدى؟ مۇسۇلمان بولدى. بۇ قانداق بولىدۇ، يول قانداق دەپتۇ. يەنى بىر مۇشرىك بىر ئادەم باركەن، بىر مۇسۇلماننىڭ قولىدا شۇنىڭكى سەۋەبى دەۋەت قىلىش ئارقىلىق بۇ مۇسۇلمان بوپتۇ. مۇسۇلمان بولغاندىن كېيىن بۇ يەردىكى، مەسىلەن، ئوتتۇرىسىدا مۇشۇنداق مىراس ئېلىش، بېرىش ھەققى بولامدۇ، بولمامدۇ، بۇ يول قانداق دەپ، نېمە قىلدى؟ مەن سورىدىم. سورىسام، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئۇ ئادەم بولسا، مانا ئادەملەرنىڭكى ئەڭ نېمىسىدۇر، يېقىنراقىدۇر، شۇ ئادەمنىڭ ھايات ۋاقىتتا ۋە ئۇ ئادەمنىڭكى ئۆلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە. مانا ھايات ۋاقتىنىڭ ئۆزىدە ئادەم، مانا مۇسۇلماننىڭكى سەۋەبىدىن مۇسۇلمان بولغاندىكى مۇشرىك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھايات ۋاقتىنىڭ ئۆزىدە پۈتۈن ئىشلىرىنى ئادەم قىلىپ بەردى ئەنە. مانا ھايات قىلىپ چوڭ ئەڭ بەختلىك ئىش بولغان ئانى نېمە قىلدى، باشلاپ ئەكىردى. ئانداق بولغاندىكىن ئۆلگەندىن كېيىنمۇ، يەنى ئۇنىڭكى مەسىلەن قېلىپ قالغان ماللىرى بولسا، يەنە ئاشۇ ئادەمگە نېمە قىلىپ قالىدۇ؟ قالىدۇ، دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا ئۇ ئادەمنىڭكى قولىدا، مانا ئۇ ھېلىقى مۇشرىك مۇسۇلمان بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەۋلا شەكلىدە بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى ھېچقانداق بىر ۋارىس بولىدىغان بىر تۇغقانلىرى بولمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قولىدا مۇسۇلمان بولغان ئادەم ۋارىس بۇ مالنى نېمە قىلىدۇ؟ ئالىدۇ دېگەن. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن بىر ئادەم ئۆلۈپ كەتتى. ئۇ ئادەم ۋاھالەنكى ئۇ ھېچقانداق بىر ۋارىسىچۇ قويمىغان ئىدى. ۋارىسى يوق ئىكەن. يەنى قۇرئاندىكى، شۇ ئەسھابۇل پۇرۇزدىن ئىبارەت بولغان ھېچقانداق ۋارىس بولغان مىراسخور يوق ئىكەن. پەقەت بىر غۇلامكى، ئۇ غۇلام ئۇنى ئازاد قىپتىكەن. يەنى ئازاد قىلىۋاتقان بىر قۇل باركەن-دە ئەمدى. قىلىۋالغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەل لەھۇ ئەھەدۇن. بۇ ئادەمنىڭكى مېنى بىردىنبىر يەنە باشقا ئادەم بارمۇ دېگەندىكى، ياق. پەقەت ئۇ ئادەم ئۈچۈن بۇرۇن بىر ئازاد قىلىۋاتقان بىر قۇلى بار. يەنى مەۋلاسى بار دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئاش ئادەمنىڭكى ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى مىراسىنى كىم ئۈچۈن قىلدى؟ ئاش بۇرۇن ئازاد قىلىۋاتقان قۇلىغىچۇ قىلىپ بەردى. ئانداق بولسىكىن، ھېچقانداق بىر تۇغقىنى بولمىغان بولسا، مانا ئۇنىڭكى ئازاد قىلغان بىر قۇلى بولغان بولسا، قۇلغا قېلىپ قالىدۇ ئامالنى دېدى. ئەمما ئۇ ئادەمنىڭكى باشقا بىر نەسەب جەھەتتە بىر تۇغقانلىرى بولغان بولسا، ئۇ چاغدا ئۇ نېمىنى، مىراسنى ئانىغا بېرىمىز. ئانىغا بېرىپ، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن ئازاد قىلىۋاتقان ئادەمگە ئۇ چاغدا بەرمەيمىز. ئەگەر ئۇنىڭ بولمىسا، مىراسخورلار ئاندىن كېيىن ئازاد قىلغان قۇلىغىچۇ بېرىمىز. ئەمر ئىبن شۇئەيبتىن رىۋايەت قىلدى، بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسى دادىسىدىن. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ۋارىس بولىدۇ ۋالاغا، ئانداق بىر كىشىگە ۋارىس بولىدۇ مالغا. يەنى، مالغا ۋارىس بولغان ئادەمنىڭكى ئۆزى، يەنى نەسەب جەھەتتە، مانا ئۇ نېمىكەن، قۇرئاندا دېگەن بويىچە ئاشۇنداق بىر ۋارىس بولىدىكەن. ۋارىس بولغاندىن كېيىن ئۇ ئادەم، ئۇ بىر ئادەم ئازاد قىلىۋېتىپتۇ. ئازاد قىلغان بولسا، مانا شۇ بويىچە ئاشۇنداق نېمە قىلىنىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋارىسچۇ بولىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. ئۈچىنچى پەسىل. ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: ما كان من ميراث قسم في الجاهلية فهو على قسمة الجاهلية. ئانداق بىر نەرسىكى بولدى. مانا بىر مىراسنىڭكى تەقسىم قىلىندى، ئۇ جاھىلىيەتتە. يەنى جاھىلىيەت دەۋرىدە تەقسىم قىلغان ھەر قانداق بىر مىراس بولۇپ قالغان بولسا، ئۇ جاھىلىيەت دەۋرىدىكى تەقسىماتنىڭ ئۈستىدىكى بولىدۇ. ئۇ تۈگىدى ئۇ دەيدۇ. يەنى كۇپۇر دەۋرىنىڭ ئۆزىدە، ئاشۇنداق ئۆزىنىڭ بىر خاتا بولسىمۇ، ئاشۇنداق تەقسىمات قىلىپ، ئاشۇنداق بۆلۈشۈپ قىلىپ بولغان بولسا، ئەمدى ئۇ ئادەم ئىسلام دۆلەت كەلگەندىن كېيىن، ئىسلامىي دۆلەت ئۇ يەرنى پەتھى قىلىپ قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن، ۋاي، مۇشۇنداق جاھىلىيەت دەۋرىدە مۇنداق قىپتۇق، ئەمدى ما ئىسلام دۆلەت قانۇنى كەلگەن، مانى قىلىمىز دېمەيمىز. ئۇ تۈگىدى ئۇ ئىش. ئۇ ئانداق بىر نېمەسى بولدى ئۇ. مىراستىن ئۇنى ئىسلام تاپقان بولسا، يەنى ئىسلامىي دۆلەتنىڭكى قانۇن بويىچە مىراسچى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىسلامنىڭكى نېمىسى بولىدۇ، تەقسىماتىچۇ بولىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. مۇھەممەد ئىبن ئەبى بەكرى ئىبن ھەزمدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن بۇ مۇھەممەد ئاڭلىدى، ئۆزىنىڭ ئاتىسى ناھايىتى جىق دەيدۇ. نېمە دەيدۇ؟ بىرتى ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدىكى، ئەجەب ھەيران قالدىم مەن بىر نېمىسىدىن، تاغاچىسىدىن. يەنى ئۇ ئادەمنىڭكى ئاتىسىنىڭكى ئاچا سىڭلىسىدىنكى مېنى مىراس ئېلىنىدۇ ۋە ۋارىس بولالمايدۇ. بۇ قانداق گەپ؟ مەن بۇ ئىشتا مەن ھەيران قېلىپ قالدىم، دەپ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. يەنى ئەممەتۇن دېگەن شۇ ئادەمنىڭكى ئاتا تەرىپىدىن بولغان ئاچا سىڭلىنىڭكى، ئاتىسىنىڭكى ئاچا سىڭلىنىڭكى ئۆزىنى ئەممەت دەيدۇ. ئەمدى بىر ئادەمنىڭكى ئۆزى ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇنىڭكى ئاتا-ئانىسىنىڭكى، مانا ئاتىسىنىڭكى ئاچا سىڭلى قېلىپ قالغان بولسا، ئۇ ۋارىسچۇ بولالايدۇ. مانا ئۇنىڭغا نېمە بولىدۇ؟ مىراس بولۇنىدۇ. ئەمما بۇ بىر ئادەم ئۆلگەن بولسا، ئۇنىڭكى ئاتىسىنىڭكى ئاچا سىڭلى بولغان بولسا، بۇ ئاچا سىڭلى بۇ ئادەمگە ۋارىس بولالمايدۇ. چۈنكى ئا ئادەمنىڭكى نېمىسى بار؟ ئاتىسى بار. ئاتىسى دېگەن، ئا ئاتىسىنىڭكى، يەنى ئاچا سىڭلىسىنىڭكى، ئا بالىسىنىڭكى ئۆزىگە ۋارىس بولۇشقا توسقۇنلۇق قىلىدۇ. ھەجب. يەنى ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى توسۇپ قالىدۇ. توسۇپ قالغاندىن كېيىن ئۇنىچۇ بولالمايدۇ دەپ مۇشتاقچۇ ھەيران قېپتۇ ئەمدى. قانۇنمۇ شۇ. ئۆمەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئۆمەر. نېمە دېدى دېسە، ئۆگىنىڭلار پەرز ئىلمىنى. يەنى مىراس ئىلمىنى نېمە قىلىڭلار؟ مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئۆلۈپ كەتكەن ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇنىڭكى مىراسىنى بۆلۈپ بېرىدىغان. مانا مۇشۇ ئىشنى سىلەر نېمە قىلىڭلار؟ ئۇنى ئۆگىنىڭلار. ئۆگەنمىسەڭلارچۇ بولمايدۇ. ۋە زىيادە قىلدى ئىبن مەسئۇد. ۋە يەنە ئۆگىنىڭلار تالاقنىڭكى ھۆكمىنى. شۇنىڭدەك ھەجنىڭكى ئەھكاملىرىنى نېمە قىلىڭلار؟ بىلىڭلار، ئۆگىنىڭلار. تالاقنىڭ ئەھكامىنى ئۆگىنىڭلار، ھەجنىڭ ئەھكامىنى بىلىڭلار، ئىلىم پەرزنىڭكى شۇ پەرز، يەنى مىراس ئىلمىنى شۇ ئۆگىنىڭلار. دەپ دېدى بۇ ئىككىيلەن. چۈنكى بۇ ئىلىم سىلىنىڭكى دىنىڭنىڭ قاتارىدىن. سىلىنىڭكى دىنىڭنىڭ قاتارىدىن، دىنىڭنىڭ قاتارىدا بولغاندىكىن، شۇنى ئۆگەنگەننىڭ ئۆزى دىننىڭ ئۆزى. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا ئەھمىيەت بېرىڭلار. ئۇنى بىپەرۋالىق قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىلىم پەرز، پەرائىزنى ئوقۇمايدىغان، مىراس ئىلمىنى ئوقۇمايدىغان، بىلمەيدىغان بۇ ئىشنى چۇ قىلماڭلار. چۈنكى ھەر قانداق ئادەم ئۆلىدۇ. ئۆلگەندىكى كۆپىنچە ئادەم ھاياتلىقنىڭ ئۆزىدە مەن پۇل تاپىمەن دەپ ئازراق بولسىمۇ پۇلنىچۇ ئېلىپ قويىدۇ. ئېلىپ قويغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ شۇ ئېلىپ قويغان پۇلنىڭكى ئۆزىنى ۋارىسلىرىغا قۇرئانى كەرىم دېگەن بويىچە تەقسىم قىلىپ بەرمىسەك نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا يۇقىرىقى دېگەن ھەدىسكە ئاساسەن، ئۇ ئۆزىگە ۋە خەلققە ھەممە زەرەر قىلغان بولىدۇ. ئۇ چاغ قۇل ئاللانىڭ ھۆكمىگە ئۇنىمايلا قىلغان بولىدۇ. بۇ ھارامنى يېگەن بولىدۇ، ئەگەر ئاشۇ قۇرئان بويىچە تەقسىم قىلمىغان، تەقسىم قىلىپ بەرمىگەن بولسا. مانا مۇشۇنداق نېمە ئۇ مۇھىم. شۇنىڭدەك ھەج ۋە تالاقتىن ئىبارەت بولغان مۇشۇ نەرسىنى ئۆگىنىش كېرەك. مانا بۇ ساھابىنىڭ ئۆزى مانا ئاللىماقاچان بۇنى شۇ دېگەن. ئانداق بولغاندىكىن ھەر قانداق ۋاقىتىمىزدا بۇ ئىلىمنى شۇ نېمە قىلىش كېرەك؟ مانا ئۆگىنىش شۇ كېرەك دەيدۇ ئەمدى. بابۇل ۋەسايا. بۇ ۋەسىيەت قىلىشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى ۋەسىيەت قىلىش دېگەن نېمە؟ ۋەسىيەت. ئەسلى ۋەسىيەتۇن دېگەن مۇپرەت، ئۇنىڭكى جەمئىسى ۋاسايا دەيدۇ، قەزىيەتۇن قازايا دېگەندەك. ۋەسىيەتنىڭكى ئەسلى لۇغەت مەنىسى يەتكۈزۈش دېگەن گەپ. يەنى يەتكۈزدى دېگەن گەپ بولىدۇ. يەنى ئەۋسەلە مەنىسىدە. ئەمدى شەرئىي مەنىسى شۇ دېسە، بىر ئادەم ئۆزى ئۆلۈشنىڭكى ئالدىدا، ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى مىراسخور بولمىغان ئادەمگە، مانا ئا ئىشنى قىلىۋەتتىڭلار، ما مالنى بېرىۋەتتىڭلار، ئانداق قىلىۋەتتىڭلار دەپ ئاشۇنداق قىلغان بولسا، بۇ نېمە بولىدۇ؟ ۋەسىيەت بولىدۇ. يەنى ئۇنى، ئا ئادەم ئۆزىنىڭكى ئاشۇ ھايات ۋاقىتتىكى ئىشىنىڭكى ئۆزىنى يەنە ئۆلگەندىن كېيىنمۇ يەنە داۋاملاشتۇرۇش ئۈچۈن نېمىسىگە ئىككىنچى بىر ئادەم دېيىش ئارقىلىق بۇنى ئۇلىدى. يەنى ھاياتلىق باردەك. شۇ قىلدى. ئەمما مەن مالدىن باشقا نەرسىنىڭكى ئۆزىنى، مەسىلەن، مىراسخورلىرى، بالا-ۋاقىلىرى بولامدۇ، ئۇنىڭغا مىراس، ئۇنىڭغا گەپ نېمە قىلماس، ئۇمۇ نېمە بولىدۇ، شۇ، ئۆرپ-ئادەتتە ۋەسىيەت قىلدى دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئاساسەن بىز مالنىڭ ئۈستىدە توختىلىدىغان گەپ ئەمدى. مەسىلەن، بىر ئادەم ئۆلۈشنىڭكى ئالدىدا ئۆزىگە ۋارىس بولىدىغان تۇغقانلارنىڭكى ئۆزىگە ھېچقانداق ۋەسىيەت قىلالمايدۇ. مەسىلەن، ما مالنىڭكى، ما پۇلدىن 20 مىڭ بالامغا بەر، مەسىلەن، ئاپامغا بەر، ما خوتۇنۇمغا بەر، يا ئا بالامغا بەر دەپ، قۇرئانى كەرىمدە شۇ ئادەم ئۆلۈپ كەتسە، ئۇنىڭغا ۋارىس بولىدىغان، مۇئەييەن ۋارىس ھوقۇقى بولغان ئادەمگە ھېچقانداق ۋەسىيەت قىلىش ھەققى بولمايدۇ. ۋەسىيەت قىلىش ھەققى ۋارىس بولمايدىغان ئادەملەرگە، ۋارىس بولالمايدىغان ئادەملەرنىڭ ئۆزىگە شۇ مېلىنىڭكى ئۈچتىن بىرى ئۆتۈپ كەتمىگەن شەرت ئاستىدا ئاندىن نېمە قىلالايدۇ؟ ئۇ ۋەسىيەت قىلالايدۇ. بىرىنچى پەسىل، ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئىبن ئۆمەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەمەس، مانا بىر مۇسۇلماننى بىر ئادەم، مۇسۇلمان بىر ئادەمنىڭكى ھەققىكى شۇ مۇسۇلمان ئۈچۈن بولغان. مانا بىر مۇسۇلماننىڭ ھەققىكى ئۇ ھەق نېمە ئىدى؟ بىر شەي ئىدىكى ۋەسىيەت قىلىنىدۇ، شۇ شەي ئىدى. يەنى ۋەسىيەت قىلىنغان بىر مۇسۇلمانلارنىڭكى بىر ھەققىچۇ يوقكى، مانا ئۇ مۇسۇلمان ئىككى كېچە نېمە قىلىدۇ؟ ياتىدۇ. مانا ئىككى كېچە ياتىدىغان، ۋەسىيەت قىلىنىدىغان، مانا ئاشۇنداق بىر شەي يوق. مەگەرلا ئاشۇنداق نېمە قىلىپ قالسىغان بولسا، مانا ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋاھالەنكى شۇ ئادەمنىڭكى ۋەسىيىتى مانا يېزىلغۇچى بولىدۇ، ئۇ ئادەمنىڭكى نېمىدە، يېنىدا. يەنى ئۇ ئادەم ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ۋەسىيەت قىلغۇدەك بىر نەرسە بولغان بولسا، پۇل، مال ياكى قەرز ياكى ئۇنداق مۇنداق مانا بېرىشى باركەن. شۇ بېرىشنىڭكى ئۆزى، بۇ ئادەم ئىككى كۈن ئۆتكەزمەي تۇرۇپ، ئۇ ئادەم رەسمىي قەغەزگە يېزىپ، مانا ما ئادەمنىڭ مانچىلىك قەرزىم بار، ما ئادەمنىڭ ئانچىلىك ئېلىشىم بار دېيىش، بۇ نېمە؟ ھەر بىر مۇسۇلماننىڭ گەدىنىگە چۈشكەن ھەق دەيدۇ. بۇنى قىلمىساقچۇ بولمايدۇ دەيدۇ. شۇڭا بۇ ھېلىقى ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە، بۇ ھېلىقى مۇشۇ زاھىر ھازىر كۆرۈنۈش ۋاجىپ چىقىدۇ. بۇ ۋەسىيەت قىلىش ۋاجىپ دېگەن گەپ مانىدا. بۇنى ئەمدى بەزى ئۆلىمالار، يەنى ئەھلى زاھىر، شۇنداق قىلمىسا قەتئىي بولمايدۇ، ئەگەر ئاشۇنداق گۇناھكار بولىدۇ دەيدۇ. بەزى ئۆلىمالىرىمىز بۇنى مۇستەھەب، يەنى مۇستەھەب دېگىنى شۇ چاغدا ۋەسىيەت قىلىپ قويۇپ، ئاشۇنداق قىلىش. ئەمما قەرز، بىر ئادەمگە قەرز بېرىش باركەن، ئۇنى جەزمەن ئۇنى قىلىپ قويۇش كېرەك، ئۇنى دېمىسىچۇ بولمايدۇ دەيدۇ. ئۇنى يېزىپ قويمىسىچۇ بولمايدۇ دەيدۇ. ئەگەر يېزىپ قويماي، ئۇنى دەپ قويماي، ئۇ چاغدا تۇغقانلىرىغا دېمەي، ئاشۇنداق قىلىپ قويغان بولسا، ئۆلۈپ كەتسە قانداق بولىدۇ ئاندىن؟ ئۇ ئادەم جەننەتكە كىرىپ قالسىمۇ تۇرۇپ قالدى ئەمەسمۇ، ئۇنداق ئۇقمىغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزى تېخىمۇ تالاش-تارتىش چىقىپ ئاشۇنداق بولىدىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن مانا نېمە دەيدۇ، قەرزى بار ئادەمنىڭ ئۆزىگە، ئاشۇ قەرزىنى ئاشۇنداق مېنىڭ بالام، مېنىڭ بالىلىرىم مانا مانچىلىك قەرزىم بار، مانا مۇنداق دەپ قويۇش، ۋەسىيەت قىلىپ قويۇپ، قالدۇرۇپ قويۇش كېرەك، بۇ ۋاجىپ. ئەمما ئۇنىڭدىن باشقىسى، مانا ئۇ نېمە ئەمەس، ئۇ ۋاجىپ ئەمەس، مۇستەھەب دەيدۇ. ئەمما ئەھلى زاھىر، مانا قانداقلا بولمىسۇن، ۋەسىيەت قىلغۇچى كېلىپ قالغان بولسا، مانا قەرز بولسۇن بولمىسۇن ياكى يەنە بىر ئادەم بىر نەرسە بەرمەكچى بولغان بولسا، ئۆلۈپ كەتكەندىن كېيىن جەزمەن ۋەسىيەت قىلىش ۋاجىپ دەپ قارايدۇ. سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ سەئد، كېسەل بولۇپ قالغاندىن مەن پەتھى يىلى، يەنى مەككىنى پەتھى قىلغان 8-يىلى مەن بىر كېسەلدىكى، مەن تاس قالدىم مەن، مەن، ئاز قالغاندىن مەن ئۆلۈشكە. مەن ئەشپا يۇشپى دەيدۇ، شاپا يەشپى دېگەن گەپ، ساقايدى دېگەن گەپ. بۇ ئەپئەلە بابىدىن كەلگەن ئەشپا يۇشپى دېگەن گەپ، ساقايتىش يوقىدى دېگەن گەپ. يەنى مەن ئۆلەي دېگەن ۋاقىتنى، شۇنداق ئۆلەي دېگەن دەرىجىدە بىر كېسەل بولۇپ قالدىم دەيدۇ. شۇنىڭ بىلەن ماڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەلدىكى مېنى يوقلاپ. دېدىم مەن، يا رەسۇلاللا، جەزمەن مەن ئۈچۈن ناھايىتى جىق مال بار. لېكىن ماڭا ۋارىس بولىدىغان پەقەت مېنىڭ بىر دانە قىزىم بار. يەنى شۇ ئەھلى پۇرۇز شەكلىدە پەقەت بىر قىزىم بار، ئۇنىڭدىن باشقىسى يوق، دەپتۇ. ياكى بولمايدۇ، قىزدىن باشقا يەنە ئادەم باركەن، ئەمدى چۈنكى قىز بالا بەك نازۇك، يەنى ئاجىز بولغاندىكىن شۇنى تىلغا ئالغان گەپ بولمىسا، بولمىسا باشقا نېمىسى بار. ئايا، مېنىڭ مېلىمنىڭ ھەممىنى ۋەسىيەت قىلىۋاتايمۇ باشقا بىر خەيرىيەت بۇ ئورۇنغا بېرىۋېتىشقا دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ياق. بولمايدۇ، دېدى. دېگەندىكىن دېدىم مەن، ئۇنداق بولسا، مېنىڭكى مېلىمنىڭكى ئۈچتە ئىككىسىنى ۋەسىيەت قىلىپ بېرىۋاتايمۇ، ۋەسىيەت قىلىپ؟ دېگەن ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام، ياق، دېدى. دېگەن ۋاقتىمىزدا دېدىم مەن، ئۇنداق يېرىمىنى دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ياق، يېرىمنى ۋەسىيەت قىلساڭ بولمايدۇ، دېدى. دېگەن دېدىم مەن، ئۇنداق بولسا ئۈچتىن بىرنى، ئۈچتىن بىرنى ۋەسىيەت قىلىپ باشقا بىر كىشىگە بېرىۋاتسام بولامدۇ؟ يا ياخشى ئورۇنلارغا دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەس-سۇلۇسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۈچتىن بىرىنى نېمە قىلغىن؟ ۋەسىيەت قىلغىن. لېكىن ئۈچتىن بىرى يەنە نېمە ئۇ؟ جىق. نېمىشقا؟ چۈنكى جەزمەن سەن شۇكى تەرك ئەتكەيسەن، سېنىڭ ۋارىسىڭلارنى باي ھالەتتە تەرك ئېتىپ قويغان، تەرك ئېتىپ، يەنى، ئاشۇنداق قىلىپ قويغانسەن بۇ دۇنيادا، ياخشىدۇر. شۇنىڭدىن كېيىن تەرك ئەتكەيسەن شۇ تۇغقانلىرىڭنى، مېنى كەمبەغەل بولۇپكى، بۇلار ئالىقىنىنى قىلىشىدۇ ئادەملەرگە. يەنى ئالىقانلارنى قىلىشىپ، ۋاي ماڭا بىلمەيسەن، ۋاي مۇشۇنداق دېگەندىن، كەمبەغەل قويۇپ، ئاشۇنداق ئالىقىنى، ھەققىنى قولىغا سۇنۇپ، ئاشۇنداق قىلغاندىن، ئۇلىنى سەن ئۇنداق قىلماي، باي ھالەتتە قىلىپ قويغىنىڭ نېمە ئۇ؟ ياخشى. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا مەن ھەممىنى بېرىۋاتىمەن، يېرىمنى بېرىۋاتىمەن، ھەققە مەن ئۆلگەندىن كېيىن دېگەن بۇ توغرىچۇ بولمايدۇ. ۋە جەزمەن سەن ھەرگىز خەجلىمەيسەن بىر نەپىقىنىكى تەلەپ قىلسا، شۇ نەپىقە ئاللانىڭكى رىزالىقىنى. مانا ئاللانىڭ رىزالىقىنى مانا مەقسەت قىلغان ھالەتتە قىلغان ھەر قانداق ياخشى خەيرى ئېھسانىڭ ئاشۇنداق بىر قىلمايسەن. ئەگەر ئاشۇنداق بولۇپ قالسا، بۇنىڭغا ساڭا نېمە بېرىلسەن؟ ئەجىر بېرىلسەن. ئاللانى مەقسەت قىلىپ، كىچىككىنە بىر شەيئىنى خەير ئېھسانغا بىر پۇڭ چاغلىق نەرسىنى، ياكى چىرايلىق گەپ، ياكى چىرايىڭنىكى مۇشۇنداق كۈلۈپ، مۇشۇنداق قىلىشنىكى ئۆزى، ئاشۇنداق قىلساڭ، بۇ سەدىقە بولىدۇ، ساڭا بۇ ئاللا نېمە بېرىدۇ؟ ساڭا ئەجىرچۇ بېرىدۇ. ھەتتا بىر لوقمىنىكى سەن كۆتۈرسەڭ، ئۇ لوقمىنى مەن سېنىڭكى ئايالىڭنىڭكى ئاغزىغا، سېنىڭكى ئايالىڭنىڭكى ئاغزىغا كۆتۈرۈپ، ۋاي، مېنىڭكى ياخشى كۆرىدىغان ئايالىم، ۋاي، چىرايلىقىم دەپ، ئاشۇ شەھۋىتىڭنى قامداش مەقسىتىدە، ئۇنىڭدىن ھۇزۇر-ھالاۋەت ئېلىش مەقسىتىدىڭدە، ئاشۇ ھۇزۇر-ھالاۋىتىڭنى مەن يېتىمەن دەپ نىيىتىڭدە، مەن ئاشتاق قىلىمەن دەپ، ئاشتاق قىلساڭمۇ، ئاللا تائالا ساڭا مۇشۇنچىلىك، يەنى ئاللانىڭ رىزالىقى دېمەي، سېنىڭكى نەپسىڭنى قاندۇرىمەن دەپ، ئاشۇنداق قىلغان نەرسىنىمۇ ئاللا نېمە بېرىدۇ ساڭا؟ مانا ئەجىرچۇ بېرىدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بۇ ئىسلام دىنىمىزنىڭكى نەقەدەر ئادىل ئىكەنلىكى، بولۇپمۇ ئەر-ئايال ئوتتۇرىسى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دەپتۇ. دېگەندىن كېيىن، يەنى مۇشۇنداق قىلسا دېگەن، ئاشۇنداق قىلىش زادى ساھابىنىڭ ئوتتۇرىسىدا ئاشۇنداق ئومۇملىشىپ كەتكەن گەپ. يەنى يەنە بىرسى، يەنى شۇنداق قىلىڭلار دېگەن گەپ بولىدۇ. يەنى ئەر بولغان ئادەم ئايالنىڭكى مۇشۇنداق مېھىر-مۇھەببەت، ئوتتۇرىلىق مۇھەببەتنى تېخىمۇ كۈچلەندۈرۈش ئۈچۈن مانا مۇشۇنداق ئىشنى چوق قىسمىچۇ بولىدۇ. بۇنىڭغا قارىتا نېمە بەردىكەن؟ مەن ئۆزۈمنىڭ ئاياللارنى، مۇشۇنداق قىلىپ، مەن ئۆزۈمگە ھېلىقى ياخشى كۆرگۈزۈپ، ئاندىن كېيىن، مەن ئۆزۈم نەپسىمنى قاندۇرىمەن دەپ، ئاشۇنداق قىلساڭمۇ، ئاشۇنداق ئاغزىغا يېمەك بېرىپ، ۋاي بىر گۈل ئەكىرىپ، مۇشۇنداق ياخشى گەپ قىلساڭمۇ، ساڭا ساۋاب بېرىدۇ دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، بۇ ساۋابنىڭ دائىرىسى ناھايىتى جىق. ئانداق بولغاندىكىن سېنىڭ بالا-ۋاقاڭ ئاشۇنداق شەكىلدە باي بولۇپ، ئاشۇنداق بىر بايلىق ھالەتتە قېلىپ قالغان بولسا، بۇ ياخشى. ھەممىنى بېرىۋاتساڭ، ئۇ چاغدا خەقنىڭ ئالدىدا بالىلىرىڭ نېمە بولىدۇ؟ ۋەيران بولىدۇ ئاندىن كېيىن. دەيدۇ. شۇ، ئىككىنچى پەسىل. سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ سەئد. يوقلاپ كەلگەن ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى. ۋاھالۇكى مەن نېمە ئىدىم؟ كېسەل ئىدىم. كېسەل ئىدىم دەيدۇ. دېگەندە، كەلگەندىكى پەيغەمبەر دېدى، ئەۋسەيتە، سەن ۋەسىيەت قىلدىڭمۇ؟ دېدى. دېگەندىكى دېدىم مەن، ھەئە دېدىم. دېسە پەيغەمبەر دېدى، قانچىلىك قىلدىڭ؟ دەپتى، دېدىم مەن. مېنىڭكى قولۇمدىكى مېلىمنىڭ ھەممىسىنى ئاللا يولىدا ۋەسىيەت قىلىپ بېرىۋەتتىم، دەپتۇ ئەمدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، فما تركت لولدك؟ سېنىڭ بالاڭغا نېمىنى قويدۇڭ؟ دېگەن ۋاقىتتا دېدىم مەن، ئۇلار باي، ناھايىتى ياخشى، ياخشىلىق بىلەن بايدۇر، دېسەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەۋسى بىل ئۇشر. ئۇنداق بولسا سەن ئوندىن بىرنى ۋەسىيەت قىل. دېگەن ۋاقتىمىزدا بەس ھەمىشە بولدۇم مەن. مەن ئۇ كەم بولۇپ قالدى، بۇ بولمايدۇ، بولمايدۇ دەۋەردىم. ھەتتاكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سەن ۋەسىيەت قىل، نېمىگە؟ ئۈچتىن بىرگە. لېكىن ئۈچتىن بىرى مېنى جىق دەپ مۇشتاقچۇ دېدى. ئەمدى بۇ ۋەقە رىۋايەتكە ئاساسەن، يۇقىرىدا، شەكىلدە، مانىدا مانداق دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇنىڭكى بەلكىم بۇ سەئد ئىبن ئەبۇ ۋەققاسنىڭكى كېسەل بولۇش ۋەقەسىنىڭ ئۆزى بىر قانچە قېتىم بولۇشى مۇمكىن. ياكى رىۋايەت مۇشتاق قىلىنىشى، رىۋايەت قىلغان بولۇشى مۇمكىن. يەنى دېمەك، ۋەسىيەت قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە جەزمەن ئۇ ئادەم ھەر قانچە بىر نەرسە بېرىپ كەتسىمۇ، ئۈچتىن بىرىدىن ئاشماسلىقى كېرەك. ئەگەر ئۈچتىن بىرى ئېشىپ كەتكەن بولسا، يۈرمەيدۇ ئۇ. ئىسلام دىنىمىز بۇ. ئەبى ئۇمامە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى، ئۇ ئەبى ئۇمامە، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى دەيدۇ، ئۆزىنىڭكى مانا خۇتبىسىدە، ھەججەتۇل ۋىدادا، 10-يىلى قىلغان ھەجدە. جەزمەن ئاللا تائالا بەردى، ھەر قانداق ھەق ئىگىسىگە ئۆزىنىڭ ھەققىنى بەردى. بۇ ناھايىتى مۇھىم گەپ ماۋۇ. ھەر قانداق ھەقنىڭكى ئىگىسىگە. مانا ھەر قانداق ھەق، ھەر قانداق بىر نەرسىنىڭكى ھەققى بولىدۇ. مانا ھەتتاكى مانا ئەر-ئايال، قورسىقىدىكى بالا، ئۇنىڭدىن كېيىن ئاشۇ كىچىك بالا، ئۇنىڭدىن كېيىن ياشلار، ئۇنىڭدىن كېيىن چوڭ-كىچىك، ئاتا-ئانا، بالا-ۋاقا، مۇسۇلمانلار، قېرىنداشلار، قولۇم-قوشنا. ئۇنىڭدىن باشقا جانلىق، جانسىز. ھەممە نەرسىنىڭكى بىر-بىرسى ئۈستىگە نېمە بولىدۇ؟ ھەق بولىدۇ. بۇ ھەقنىڭكى ئۆزىنى ئاللا تائالا نېمە قىلدى؟ ئۇلارغا ئۆز لايىقىدا شۇ بەردى. ئۇنداق بولغاندىن كېيىن دەيدۇ، يوق، ۋەسىيەت ۋارىسلار ئۈچۈن. ۋارىسلارنىڭكى ھەققىنى، مانا ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى مېلىنىڭكى ئىچىدىكى ھەققىنى ئاللا قۇرئانى كەرىم ئاللىماقاچان بېرىپ بولدى. ئەمدى بۇ ئادەم قوپۇپ، ئەمدىكى ئوش ۋارىس بولغان ئادەمگە يەنە مەن نېمە قىلىمەن، ئانىڭ ئانداق بېرىمەن دېسە چۇ بولمايدۇ. يەنى مىراسخور بولغان ئادەمگە ۋەسىيەت قىلىپ قىلىش چۇ بولمايدۇ دېمەكچى. يەنە زىيادە قىلدى ئىمام تۇرمۇزى، «ئەل ۋەدۇ لىل فارىش ۋە لىل ئاھىرىل ھىجرۇ ۋە ھىسابۇھۇم ئەلەللاھ» دەپتۇ. بالا كۆپىنىڭكى، كۆپى ئۈچۈندۇر. يەنى بالا كىم ئۈچۈن؟ كۆپى ئۈچۈن بولىدۇ. يەنى كۆپى دېگەن گەپ، ياتىدىغان كۆپى دېگەن گەپ، يەنى ئايال ئۈچۈندۇر. ئەمدى ئايال ئۈچۈن بولغاندىكىن، يەنى ۋە زىنا قىلغۇچى باردۇر، نېمە بار؟ ھىجر بار، ئۇنى توسۇش بار. تاش بار دەپتۇ. ئەمدى ئەر-ئايال ئىككىسى زىنا قىلىپ قالغان بولسا، ئا بالىنىڭ ئۆزى ئاپىنىڭ بولىدۇ، ئا ئەرنىڭچۇ بالىسى بولمايدۇ. يەنى تاش دېگەن شۇ يەنى. بۇ يوق. سەن نىكاھسىز قىلغاندىن كېيىن، ئۇ قانچە مېنىڭ بالام دەپ، شۇنىڭدىن، تۆرەلگەن بالا شۇ مېنىڭ سۈيۈمدىن دېسەڭمۇ، ئۇ شەرئىيدە سېنىڭ بالاڭ ئەمەس. ئۇ بالىسىز ئۇ دەيدۇ. ئەمدى بىز مۇشۇنداق ھۆكۈم قىلىمىز. ھۆكۈم قىلغاندىن كېيىن بۇنىڭكى ھېسابى ئۇ دۇنياغا بولغان ئاللاغا. ئەگەر ئاللا ئۇنى ئەپۇ قىلسا، ئەپۇ قىلدى. ئەگەر جازالايمەن دېسە، جازالايدۇ. ئاللانىڭكى نېمىسى ئۇ خاھىشلىق ئىش دېدى، دەيدۇ. يەنە رىۋايەت قىلدى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، مانا، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يوق ۋەسىيەت، ۋارىس ئۈچۈن ۋەسىيەت قىلىش يوق. يەنى ۋارىس بولالايدىغان بىر كىشى ئۈچۈن، مەن شۇ ئادەم ئۆلۈپ كېتەي دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ۋارىس قىلىپ، يەنە ۋارىس بولماقچى بولغان ئادەمگە، يەنە مانا مېلىمدىن ئانچىلىك، ئانىڭ مانچىلىك، ئانى بېرىڭ دەيدىغان ئىش شۇ بولمايدۇ، يۈرمەيدۇ. چۈنكى ئاللا تائالا بۇ ۋارىس بولغان كىشىگە قۇرئانى كەرىم ئاللىماقاچان قانچىلىك ئالىدىغاننى نېمە قىلىپ بولغان، بەكىتىپ بولغان. مەگەر شۇكى خالىغان ۋارىسلار. يەنى قالغان مىراسخورلار. ئۇ چاغنىڭىزدا ئەمدى، ھە، بوپتۇ، بىزنىڭ ھەققىمىز مانا ۋاقتى، ئەمما سىلەر ئەمدى كۆڭۈللىرى دەپ، يا ئاتىسىنىڭكى ياكى تۇغقانلىرىنىڭكى كۆڭلىنى ئاياپ، ھە، بوپتۇ دەپ، ئۇ چاغنىڭىزدا ئۆزىنىڭكى ھەققىدىن ۋاز كېچىپ، ئۇ چاغنىڭىزدا ۋەسىيەت قىلسا مەيلى، دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە رۇخسەت بەرسە، ۋەسىيەت قىلالايدۇ، ئۇ چاغنىڭ ۋەسىيىتى يۈرىدۇ. ئەمما ئۇ چاغدا ياقا بىزنىڭ ھەققىمىز تۇرسا بۇ، ئۇنداق بولغاندىن كېيىن بىز بەرمەيمىز دېسە يەنە بولمايدۇ. بۇ دەيدۇ. يەنە بىر دارىقۇتنىنىڭكى رىۋايىتىدە دۇرۇس بولمايدۇ. مانا ۋارىس ئۈچۈن ۋەسىيەت قىلىش ھېچقانداق بىر، يەنى مىراسخور بولالايدىغان ئۇ ئادەمگە ئۇ ئادەمنىڭكى ئۆلە ۋاقتى ئۆزىدە ئانى بېرە، مەن مانى بەردىم، ئانى قىلدىم دەپ مىراس ۋەسىيەت قىلىش دۇرۇس ئەمەس. مەگەر شۇكى خالىغان ۋارىسلار. ئۇ چاغدا قالغان ۋارىسلار ئۇ چاغدا خالاپ قىلىپ، ھە، بوپتۇ، ۋەسىيەت قىلىۋالسا، ئاشۇ ۋەسىيەت قىلىپ بېرىلى. ھە، ئۇنىڭدىكى قېلىپ قالغان بولسا، ئۇ چاغدا بىزنىڭ ھەققىمىز ئۇ چاغدا ئالدى دېسە، ئۇ چاغدا بولىدۇ دەيدۇ. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن مېنى ئەر كىشى ھەر ئاينى ئۇمۇ نېمە قىلىدۇ؟ ئىشلەيدۇ. يەنى ئىبادەتچۇ قىلىدۇ. ۋە ئايال كىشىمۇ يەنە ئىبادەت قىلىدۇ ئەر كىشىگە ئوخشاش. نېمە بىلەن؟ ئاللاغا 60 يىل ئىبادەت قىلىش بىلەن مېنى ئىشلەيدۇ. ئەرمۇ 60 يىل، ئايالمۇ 60 يىل مۇشتاق شۇ قىلىدۇ بىچارە شۇنداق ئىشلەپ. ئاندىكى بۇ ئىككىسىگە نېمە بولىدۇ؟ ئۆلۈم ھازىر بولىدۇ. ئۆلۈپ قالاي دەيدۇ ئەمدى. ئۆلۈپ قالاي دېگەن ۋاقىت ئۆزىدە شۇنىڭ بىلەن نېمە قىلىدۇ بۇلار؟ مېنى زەرەر يەتكۈزىدۇ بۇ ئىككىسى ۋەسىيەتتە. مېنى ۋەسىيەتتە زەرەر يەتكۈزۈپ، ۋەسىيەت زەرەر يەتكۈزىدىكەن، مەسىلەن، بىر ئادەمنىڭكى قۇرئانى كەرىم دېگىنى بويىچە ياكى ئۈچتىن بىرى يا تۆتتىن بىرىنى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنى بېرىدۇ دەپ بەكىتىلىدۇ. ئۇ ئادەم قوپۇپ ئەمدى ۋەسىيەت قىلدىم دەپ، تۆتتىن بىرى بېرىدىغان يەردە يا سەككىزدىن بىرى ياكى ئۈچتىن بىرى بېرىدىغان يەردە، ئۈچتىن ئىككىسى بېرىدىغان يەردە بۇ ئادەم قوپۇپ، يا ئۆزىنىڭكى نەپسى بويىچە مەن ئۇنىڭدىن تۆۋەنچۇ بېرىپ قويدى، يا ئۇنىڭدىن ئوشۇق بېرىپ قويدى، ئۇ چاغدا ئوشۇق بېرىپ قويسا يەنە بىر ئادەمگە زەرەر قىلىدۇ، يەنە بىر ئادەمنىڭ ھەققىنى بېرىۋاتىدۇ. شۇ ئارقىلىق بۇ ئادەمنىڭكى ئۆزى ھەر ھېلىقى ئادەمگە ۋەسىيەت قىلىش ئارقىلىق قۇرئاننىڭ ھۆكمىگە ئۇنىماي زەرەرچۇ يەتكۈزىدۇ. شۇ يەتكۈزگەندىن بۇ ئىككىسى دوزاخ ۋاجىپ بولىدۇ. دوزاخ كىرىپ كېتىدۇ مۇشتاق قىلىپ دەيدۇ. بۇ ئادەتتىكى گەپچۇ ئەمەس. ئاندىن كېيىن ئوقۇدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بەئدە ۋەسىيەتىن يۇسا بىھا ئەۋ دەين غەيرە مۇداررىن ۋەسىيەتەن مىنەللاھ دېگەن ئايەتنى شۇ ئوقۇدى. مانا زەرەر يەتكۈزمىگەن ھالەتتە دېدى. زەرەر يەتكۈزمىگەن ھالەتتە ئاشۇنداق، مانا ماغا مانچىلىك، ئانىغا ئانچىلىك قىلىپ ئاشۇنداق بەركىتىلىدۇ، دېدى ئاللا تائالا. ئەگەر شۇ بويىچە ئۇ ئادەم ئاشۇنداق تەقسىمات قىلىپ، ئاشۇنداق ماقۇل دەپ ئۇنى ئۇنىماي، ئۆزىچە مەن مانىغا، ما خوتۇنۇمغا مانا، كىچىك بالامغا مانچىلىك، قىزىمغا مانچىلىك بېرىمەن دەپ، ئۆزىنىڭكى دېگىنى بويىچە قالغان زەرەر يەتكۈزگەن بولۇپ، توغرىچۇ ئەمەس دەيدۇ. مانا ئاللا تائالانىڭكى «وذلك، ذلك الفوز العظيم» دېگەن ئايەتكە مۇشتاقچە ئوقۇغانتى دەيدۇ ئەمدى. ئەمدى ئۈچىنچى پەسىل. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇ جابىر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېدى. بىر ئادەمكى ئۆلگەن بولسا، ۋەسىيەتنىڭ ئۈستىگە ئۆلگەن بولسا، يەنى ۋەسىيەت قىلىپ ئۆلۈپ كەتكەن بولسا، ئۆلگەن بولىدۇ بۇ ئادەم يول ۋە سۈننەتنىڭ ئۈستىگە يولغا ئۆلگەن بولىدۇ. يەنى ھەقىقىي توغرا يولنىڭكى، سۈننەتنىڭكى ئەمەل قىلىپ ئۆلگەنچۇ بولىدۇ. ۋە بىر ئادەمكى ئۆلگەن بولسا، مانا ۋە ئۆلگەن بولىدۇ بۇ ئادەم تەقۋا ۋە شاھادەتنىڭ ئۈستىگە ۋە مەغپۇر لەھ بولۇپچۇ ئۆلگەنچۇ بولىدۇ. يەنى دېمەك، مۇشۇنداق ۋەسىيەت قىلىش ناھايىتى دېمەك ئۇ مۇھىم دەيدۇ. يەنى بۇ مۇھىم دېگەننىڭ ئۆزى، ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئېلىش بېرىش بولغان بولسا، داۋاملىق ئاشتاقچە قىلىپ قويۇش كېرەك. مانا ما ئادەمنىڭ مانچىلىك ئېلىشىم بار، ما ئادەمنىڭ مانچىلىك ئېلىشىم بار دەپ، جەزمەن دەپتەر ياكى ئاشۇ ۋەسىيەت قىلىش جەھەتتە مۇشۇنداق خەت بىر نەرسە قىلىشقا يا بالىلىرىغا دېيىش ئارقىلىق مۇشۇنداقچۇ قىلىش كېرەك. بۇ نېمە ئۇ؟ ناھايىتى مۇھىم. بۇ پەرز. ئەمما ئۇنىڭ باشقىسى نېمە؟ قىلسا ياخشى ئەمدى. ئەمما قىلماي تارتىپ قالسا، ئۇ سەن ۋەسىيەت قىلمىساڭ بولمايدۇ دېگەن گەپ يوق. ئەمر ئىبن شۇئەيبتىن رىۋايەت قىلدى. بۇ كىشى ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسىنىڭ دادىسىدىن، شۇنداق دەپ جەزمەن ئاس ئىبن ۋائىل. نېمە قىلدى؟ ۋەسىيەت قىلدى. شۇكى ئازاد قىلغاي بۇنىڭغا 100 تۆگە. ئۆلەر ۋاقتى ئۆزىدە بۇ ئاس ئىبن ۋائىل دېگەن، بۇ مۇشرىكقۇ ئەمدى. بۇنىڭغا 100 دانە ماڭا ئۆلگەندىن كېيىن ئازاد قىلىڭلار، 100 دانە قۇلنى دەپ بالىۋاقىتتا ۋەسىيەت قىپتۇ. شۇنىڭ بىلەن بۇنىڭكى ئوغلىكى، چوڭ ئوغلى ھىشام 50 دانە قۇلنى، بۇنى ئازاد قىپتۇ. شۇنىڭ بىلەن بۇنىڭكى ئوغلى ئەمىر دېگەن ئوغلى يەنە ئاتىسىدىن يەنە قېلىپ قالغان 50 دانە قۇلنى ئازاد قىلىشنى ئىرادە قىپتۇ. ئىرادە قىلغاندىكى بۇ ئادەم شۇنىڭ بىلەن دېدى. ھەتتاكى سورىدىم مەن، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن سورىغايمەن مەن. سوراپ ئاندىن كېيىن بىر بۇنى 50 دانە مەن بېرەي دەپ ئۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدى دەيدۇ. كېلىپ ئۇ ئادەم دېدىكى، يا رەسۇلاللا، جەزمەن مېنىڭ ئاتام ۋەسىيەت قىلدى، ئۆزىدىن 100 دانە قۇلنى ئازاد قىلىشقا ۋە جەزمەن مەندىن چوڭ بولغان ھىشام، يەنى ئاكام، ئۇ ئادەم ئاتامدىن 50 دانىنى نېمە قىلدى، ئازاد قىلدى. ئۇنىڭغا يەنە 50 دانە قۇلچۇ ئازاد قىلىش قېلىپ قالدى ۋەسىيەتكە ئاساسەن. مەن بۇنىڭدىن ئازاد قىلىمەنمۇ؟ دېدى. دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، إنه لو كان مسلما فأعتقتم عنه أو تصدقتم عنه أو حججتم عنه بلغه ذلك. جەزمەن ئەگەر ئاس ئىبن ۋائىل پەرزەن بىر مۇسۇلمان بولۇپ قالغان بولسا، بۇ مۇسۇلمان ئەمەس. مانا شۇ چاغنىڭ ئۆزىدە سىلەر ئۇنىڭدىن شۇ دېگەندەك ئاشۇنداق، مانا 100 تۆگە ئاشۇنداق ئازاد قىلغان بولساڭلار، ئاتام ۋەسىيەت قىلغانتى دەپ. ئاندىن كېيىن ياكى ئۇنىڭدىن بىر سەدىقە بەرگەن بولساڭ ئۇنى دەپ. مەسىلەن، پۇل ئۆلۈپ كەتكەندىن كېيىن ھەر قانداق بىر سەدىقە بەرگەن بولساڭلار ياكى شۇ ئاتاڭنى دەپ بىر ھەج قىلغان بولساڭلار، ئۇ چاغدا كاشكى. مانا بۇ، ئۇ ئاتاڭغىچۇ شۇ نېمە قىلدى، ئاشۇ يېتىتى. ئەمدى بۇ كاپىر، بۇ قانۇننىڭ ھېچقانداق پايدىسى يوق. دېدى، دەيدۇ. يەنى دېمەك، ھەر قانداق بىر ئادەمنىڭكى دۇنيادا كاپىرلا بولىدىكەن. كاپىرنىڭكى پۈتۈن ئىشنىڭ ھەممىسىنىڭ مەنپەئەتى يوق ئۇ دۇنيادا. مۇشۇ دۇنيادا قېلىپ قالىدۇ. بۇ ئەمدى بۇ ئۆلچەم. ساۋاب دېگەن پەقەت ئىمانغا ئالاقىدار. ئىمان بولسا، ئاندىن كېيىن ئىسلام بولسا، ئۇ ساۋاب بولىدۇ. مەنپەئەت، ئۇ دۇنيادا ھەج قىلدۇق، ئۇ سەدىقە قىلدۇق، ئېھسان قىلدۇق. ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋەسىيەت ئەمەللەشكە ئۇ پايدا قىلىدۇ. ئەمما ئەگەر ئۇ بولماي تارتىپ قالسىچۇ، ئۇچۇ پايدىچۇ قىلمايدۇ. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئەنەس دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمنىڭكى كەسكەن بولسا، ئۇ ئادەم ئۆزىنىڭكى ۋارىسىنىڭ مىراسىنى كېسىپتۇ. كەسكەن بولسا، ئاللا تائالا ئۇ ئادەمنىڭكى جەننەتتىن بولغان، قىيامەت كۈنىدىكى جەننەتتىن بولغان مىراسىنى كېسىۋاتىدۇ. يەنى نېمە قىلالمايدۇ؟ جەننەتكىچۇ كىرالمايدۇ، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. يەنى دېمەك، مىراسنى بەرمەي ئاشۇنداق قىلغان بولسا ياكى ئۇنىڭغا بۇنىڭغا بېرىمەن دەپ ئاشۇنداق قىلىۋاتقان بولسا، بۇ ئېغىر نېمە بولغان بولىدۇ؟ گۇناھچۇ بولغان بولىدۇ، دەيدۇ. ئەمدى، بىزنىڭكى، يەنى مىشكات شەرىپنىڭكى بىرىنچى قىسمى ھازىر تۈگىدى. يەنى 1442-يىلى زىلقەدە ئايىنىڭكى 13-كۈنى. يەنى مىلادىينىڭكى، 2021-يىل 6-ئاينىڭكى قانچىنچى كۈنى؟ 23-. يەنى 6-ئاينىڭكى 19-كۈنىما؟ 6-ئاينىڭ قانچىنچى كۈنى؟ مانا مۇشۇ كۈنى. ئىنشائاللا، ئاللا تائالا يەنە ئىككىنچى قىسىمنى ئوقۇشقا داۋاملاشتۇرۇشقا ئاللا مۇۋەپپەق قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.